عشقا شتے ماڑیا میرے چاکرے۔ بیا، بیا کہ دیوانے کناں۔ بیا بچہ گونڈا، بیا ہرا بدار گوں، نئے تو گوں۔ کمو ٹکانی کن، وچش کردی مہارے کن۔ پیسر بھی پیدار۔ بیا، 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 او میریں بلوچ۔ بیا، بیا، او میریں بلوچ۔ گردے مدام چیا چو جنگلا۔ و گردے مدام چو جنگلا۔ ما پہ تو کولی گوبن اے وطن مکران۔ بچہ بیا دہرا بند۔ اے چوک اسکول ءَ چہ اتکاں وریں، تو وارگے کتا نگن مگنی پتکے نہ پتکگے۔ اور بدا بندے، آ سادہ۔ کاما ہر دیما دے اسکول نا، مروں اودا گونڈو منڈو چاروں بارے تو وارگے کتا نہ کتا شریں۔ او پدا ہرا اودا آپ ہم بدے گو۔ او پدا ساہگا اودا بندے روش ترے مکہ شریں پہ۔ او۔ وائگین چوک اسکول ءَ شتگ، دنیا گاریں ساعت 2 بجے۔ اے گونڈو برے کجا ودگا؟ یک یک کن گاراں شپر رواں ودا ہر پاد پروش سوارگے برے کتا نہ کتا۔ کچکی ٹانگ پروش چکا مارا دل سیاہ کتا، چمک پہ چکا۔ شما کجا مرے؟ چکو، واجو، چوٹو اے گاراں برے کجا سوارگے ٹیمے؟ نان ہوش بیتا، نار ہوش بیتا۔ دل سیاہ کتا چکا مارا وا۔ کس نہ کجا کتا گونڈو منڈو مردو پریشان کتا۔ چکو! چکو کجا ئے؟ چکو! چیے تو کوکار ئے سوبتانی؟ چیے؟ نا قاضی چک اشتے برے جننے۔ ما چی، ما مفتا نیا گڑا چیزے دے گویاں گو۔ چی چیزے بگیاں ہچ نے۔ ادھر گاڑی والے ہستے شیشہ دے۔ گاڑی منتگ۔ منتگ ما شین یکی مرد میں نیا مفتا بیاں۔ من جندا جا۔ ہاں؟ من جندا جا۔ ما چو نیا ما رو۔ برے جندے۔ او کا گونڈو شدی کے بعد پچاک لوٹی نا شد اطلاع کو۔ ہے پاکستانی، یہ خاص ہے بلوچستانی۔ بھائی جلدی دار سرا میں گونڈو شدی جانی کہتے جلدی وہاں مرچی گار کلام چنی وادی، بارے گونڈوانی میں جنگے ورگے۔ نکو چکا جنگان تی گاودا۔ وہ زار کہہ جمن چو۔ جنگان آودا گونڈو جنگان تی۔ شینے شا سنبھل منی کام بری۔ بچا او، اوس، کلام او، شیروے چوک۔ بچا اوس، کلام او، میں چوکا جنے شیروے چوک۔ انگریزے چوک، اوس۔ تو من داستان ہے؟ نتروسی نا؟ تو مروچی نیا ہوتی لوگا دلا پک دار۔ ہچ نہ کنا۔ ادھر چالی پرچے جا۔ چلی کتی نا، تو من داستان ہے، مطلب چلی لا پیش دارا۔ ارے چلی، پاور کتے کرشن۔ کلام او موت نہ کن چوکے قدری۔ شیرو، او شیرو۔ کلام چوکانا بگری۔ مگری، انی کہتے۔ او شیرو، شیرو ایش، تی چوکا چم چوکا چی حال کتا؟ تی چوکا؟ تئی چک رسترا، تئی چک کتے شیطان، من چک شریں چکا۔ تئی چک شریں چک نہ، چہ پاچنا شیر در کنا، چہ آسمانا چہ استارا ایر گیجیں چک۔ چک نہ، ایک کہارے ٹکرا استارا ہے۔ منی چک چلی چی حال کتا، چو شیتل پتلے تے چاری۔ اے اشکے ہنر کا ایشا پرواہ نیست، من چک مفت نہ جتا منی چک۔ تئی چک مفتا ایستا۔ شر من چکا دستا کپا ما کسے داگ دے۔ دستا نہ، اگر من دستا نہ، شیرو ناراض بہ، پیسر چکا بجان شریعت سرا۔ مفت نہ پرچی من چکا شیتل۔ نہ، تو ما چکا من دستا بدے، ما چکا وسر پد کنا۔ شارانی متی چوکا برم ہچ نہ شاں، اگر تو ہچ نہ گو، وہ راندی خبر راندی نا۔ نہ، چوکا ما سرپد کنا، دست بار بندہ داگ دیاں۔ بری چلی نہ درو بری، ما چلی برا، ورگی دیا راند کارن تی کر۔ دروگ بندی درکی فضا کے چوک چلے، چوک چلے۔ کجا دزا؟ انسپکٹر واجو دست شما نہ بچے۔ ما شما را گرفتار کناں مرچی۔ واجو تا منا گپت نہ کنے، ما اوں کاندان دزیاں۔ تو اچی گرا ما تا یار روچے ما گرا۔ ہاں، چی لیبا شما؟ ما چار سپاہی لیبا ایں۔ ما بھی لیب کنیں گو۔ جائے۔ ککو واجو چوٹو چو پیسو تو زار گپتا، درکا برے زار گپتا۔ برو شما نی پیسو زار گپتا۔ درکا برے درکا تو زار گپتا۔ ما تو زانو چی وانتا تو ورتا۔ شما نالائکا جنگ کنے، شما ناکو قاضی چوک جتا، سر پروشتا، ہون کتا۔ آ وتی پتا اتکا، دروازے چوک کتا۔ شباب مرگا بے، مرگا بے۔ مرچی کے بعد ناکو کادو آ یا آئی چوکا شکایت آوا شما جنگ کتا نا، ما شما را داگ دے، آئی سیما گندے آسنا۔ جاوے گوشی منی تھرو۔ رام جانے؟ ارے نے واللہ، رام جانے تو مچ نیستی۔ در رام جانے تو رہا بندہ ما، ہاں؟ تو کا کاما ایک کار کو دم برتا۔ رام جانے اسی نلیا مرو۔ رام جانے تو اسی نلیا مرو۔ دم ترا بندہ رام جانے۔ مطلب اسپوت کاران دیا، تو سدی گئے۔ وہ مردم کجا برو؟ اوہو، 1900 تترو لگ گئے، بچہ زورے نماز تین رو دیم دست شودا۔ ہم رام جانے نین۔ برنو مرچی ما شما یا انچے سبق سکائنے، ہما دی مارا پہ دست لڑ جنائے، برنو ما شما یا انچے سبق سکائیں، او دی پری مارا پہ دست لڑ مجنائنی۔ برنو، برنے۔ چوٹو برو آوائرا بیا۔ چی کلی؟ شما شری را یا رو نوکات کو در دئی نا بیاری گو۔ آپ، آپ ہے۔ اے آپ جوڑ کے من جانا شروع چکن گھر کن کن دین باقی شودا۔ چوٹو بچاری پیدا کن۔ آپ یہ آگے۔ ٹپ ٹپ کر دیا، ٹپ ٹپ۔ ہمیں آپ شر رہے۔ ما منی شیرو ہے گونا؟ من داستان دلتا ہوش۔ شیرو ہے چپ، تو پانگا مکش، بچا۔ بچا تو پانگا مکش۔ بچو تو چے کرے تو؟ وہ شری کوری کرے۔ بچا۔ افغانستان امریکہ جنگ ہم نہ دیے گئے۔ تمام گونڈوان بگری، شیروے چوکا شون دستا نیاں دلا بدار ہوش۔ تو چون تا جگہ؟ چوک دوستی میں دنبا کپتا ہوں۔ میں نے میں کارا کن۔ چوک دوست ہے؟ میں چوک دوست نہیں، منا کادو کولمتی۔ منا کادو کولمتی، منا۔ یکی اوشی من مدد چیا، یکی اوشی من در بدرا، یکی اوشی من سوین شیٹیا، یک شیر و وت چوکا خدا کر شیر کنا۔ پتے کرا روی پت گوشی من چوکا میاری نے، یہ منی حال ہے۔ مرچی کرا ہمیں شیروا۔ اتلے دیاں کہ چوکا من چون کتا بچاری۔ شیرو! او شیرو! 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 مچے سرا ناورگا؟ تو بیا منی حالا بچار، تی چوکا منی چی حال کتا؟ تو ایرکپ جالا بیا من بچار، من چی شیتل پتل کتا؟ مچوک منی پروشتا، پونز منانے، پیشانی منی تراکیتا، ڈاکٹر 89 انجکشن من دیتا، شیرو بیا۔ تو کئے؟ تو بیا منا بچار ایک برے۔ یا، ترا چون سرگ مرگ درست پروشتگاں پری حالت، ترا کیا چو کتا؟ تو بیا جالا، من ترا پیش داراں۔ تو کئے؟ من ترا پجا نیاراں۔ یا کئے؟ من ترا پجا نیاراں، تو کئے؟ تو کئے؟ من ترا پجا نیاراں۔ پجا نیارے؟ نہ، چاراں بارے فقیر پنڈو پل۔ پلا منا گونے برا ہمارے گون دی چپ دی نصیب دیما کپان۔ کم سے کم نہ دے غریبا تو دکا مدے۔ من ہما شخص آں، ہما کاغذاں من یتکا تی کرا، تی چوکا من لپاپہ ای کو را دے۔ اچھا منی چی حالی؟ تی چوکا خدائی کاراں۔ منی چوکا؟ تو بلکہ منا کادو کلمتی۔ او، کادو تو، ترا منی چوکا پر یادا کتا؟ ہاں، یہ منی حال ہے۔ یہ یک روچے چوکاں ترا بھی کر دیا چگل دیاں۔ چا منا بدبخت کو چشے چوک۔ انگریز ہیں، انگریز، انگریزی چوکاں شے، انگریز ہیں۔ او ما وتی چوکاں شواز کناں، سرپدے کناں، آدائے کا۔ چا شواز او اشاں تئی سرا ظلم کتا۔ چا منا بدبخت کتا، چا۔ بدبخت کتا، تئی پیشانی پات رکھتا کو آپ منا آپے تو کا شیتل پتلے کو۔ آپ تو کا شردن تو کا شیتل پتلے کتا۔ چی چوک ہمیں پیغام یکی متی کرا عرضی عرض کے بیا من چوکے جتا۔ او ہرچی ہو، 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 چا یک روچی قتل کنا، ڈکیٹی کنا، ترا بزگ کنا۔ چا نظر آخرت چطور گوزی؟ نہ، من چوکاں تئی سرپد کناں، مرچی بابا تئی کار کار ندار آئی، منی گونڈ متر پر حالا کتا، ہاں؟ تئی گونڈ، دگرے گونڈو بیتے، ما پیش داشتے، افسوس، تئی گونڈو۔ گونڈو ما رات کا برو اسکول وانگا، اتکا ترا جتگے، ہاں؟ ماسٹر پینٹ دوزتا، شاں وانا، شاں دوز ڈکیٹ۔ اے پینٹ ما قلم دوزتا نا۔ ہاں، سر ما سرپد کناں۔ اچھا، ما روگا قربان شیرو جان۔ ہاں، برو، ما چوکاں سرپد کناں۔ شکر 50 کلدار نے۔ 50 کلدار منی کرا کلا بیتے متر دات۔ ڈاکٹر رواں دستانی پٹی کنائیں نا۔ ڈاکٹر 50 کلدار صبر کن شواز کناں۔ ایشی، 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 ایشی۔ ہم یکے نے، ہاں۔ کوئی نہ۔ واشی شیرو جان۔ برو، برو اللہ تر مدد با، ما وتی چوکاں وا سرپد کناں۔ اے چوک نہ، اے چوکاں کسے طرفا دل سیاہ۔ مال مترا گوا پارٹی ء بدیے، مال کجا؟ واجہ من شمبے ء داتگا۔ شمبے؟ جی واجہ۔ جی مال ترا داتگا، مال کجا؟ واجہ ما مال ناتگا، ما سینا مفتا من نامہ گے، آ جاگہ ترا منا رات، آ جاگہ ترا نیاتکا واجہ یہ۔ دروگ بندگے۔ شمبے گوشی مال منا نرستگا، دروگ چیا بندے؟ دوئینان توکا شمئیگا یکے مجبوریں دروگ بندگیں، یا شمبے یا توئے۔ بلے منا امکان ہے کہ توئے دروگ بندگا ئے، مال تو وارتگا۔ من غلطی کرتا، غلطی منا معاف کن۔ ما اصلیں لالچی توکا اتکگاں۔ یہ ترا چی بکناں؟ تو منی وقتیگیں سنگتی ئے، وقتیگیں مردمی ئے۔ خیر، تو غداری کتا پرواہ نیست۔ بیا کمو من ترا گلائش کناں۔ سلیمان کرا غداری کتا، موت ہے موت۔ باس، پولیس پیداکا۔ پولیس کرا مترس۔ شمارا ہرچی من نصیحت کتگ کہ مرچیگا بعد کادو کار کار مدارے، نہ کادو کار کار بدارے، نہ آئی چکانی کار کار بدارے۔ آئی چہ باوجود شما منی خبر نہ گپتا، شما شتگے گستے لومپ چیر کتا، کادو شما پلیچان توکا پوندتا۔ شما گستے باز شرارتی کنگا ئے و مرچیگا چہ بعد شمے آزاتی بند اور اسکول روگ بند۔ باندا چہ شما شروع بہ وتی ملکا کاروبار۔ سرپد بیتے؟ و شمے بدمعاشی و شیطانی ہمارا دل سے۔ یہ چونیں پیداگے؟ کئے؟ پولیس من رندے پیداگے نا، کسا حال نہ دیا۔ من پناہ دیر کناں۔ یہ شریں مصیبتے بی۔ یہ کئے بی ما چہ پجا نیارے؟ چہ کجا سی آت؟ یہ مئے سر مصیبت بلا بی۔ سر، من خیالا پریشان اے، ہمیں باغ پناہ گیر، ہمیں باغ پناہ گیر۔ بریں گڑا چاریں۔ خدا و خیر بکن، پولیس پیداگا۔ چکاں بچارتے پولیسا۔ اللہ و خیر بکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نام سے؟ من نام واجہ شیر محمد۔ تئی بازار نیمگا یک اشتہاری مجرمے اتکا۔ مجرمے؟ ہاں۔ زخمی۔ زخمی؟ زخمی۔ ہونی کتا؟ ہاں، ہونی کتا۔ اے ہنی دا پتر۔ اے لوگ تو کا پتر۔ بیچاری شرے لوگ کون کون بیچار چیک کن۔ شرے مصیبت واللہ۔ یلو کریں، شما یلو کریں، ہاں، یلو کریں۔ بلوچ، تو مردم پناہ دے، ما اتکا تی کرا پناہ لوٹے۔ من شر جلدی کایاں تی کرا ملاقات ءَ۔ من سلیمان برات آں، من چشیں کپتگیں مردمے نہ آں۔ من کایاں ضرور ترا ملاقات کناں۔ برو، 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 جیلا ہمودا۔ کایاں جیلا رواں، بلے ضرور کایاں جیلا چکا، من کایاں ضرور کایاں، من ترا پیش داراں۔ اے شیر محمد، تو پولیس ءَ ساتھ داتا۔ پولیس ہمیشہ تی گونے۔ ہچ پریشان مبی، مگبرائیں۔ بزیر تی بریں۔ ضرور جلدی۔ سلیمان! سلیمان! یہ سلیمان، سلیمان تو کار من بوتیں۔ چنگیز خان موٹر سائیکل شمارا گونے۔ چنگیز خان کجے؟ چنگیز خان پولیس ءَ گپتا۔ چنگیز خان گرگ بیتا۔ چنگیز خان۔ پولیس ءِ دستا چہ بچتا تی برات۔ تیرے وارتگی، شتا باگی ءَ، باگ والے ءَ گرائینتا۔ منی برات، منی برات چنگیز انسپکٹر ءَ تیر جتا۔ یک معمولی انسپکٹرے ءَ، آ انسپکٹر دنیگا زندگیں۔ چنگیز خان ءَ یک مکسکے ءَ وارتا برت، واب نیاتکا۔ انسپکٹر ءَ تیر جتا چنگیز خان۔ کئے آ انسپکٹر ءِ نام؟ آ انسپکٹر نورے۔ و آ لوگ والا ءِ نام کئے کہ آئی ءَ مخبری کتا منی برات گرائینتا؟ شیر محمد ءِ۔ شیر محمد؟ ہاؤ۔ بہت شیر محمد چیز نہیں۔ شیر محمد ءَ گرد کاسا ہم بند کنیں، بلے بلی سئے روچ ءَ دنیا ءِ گواتا وارت، بلے پیسرا مارا ہمے انسپکٹر کہ آئی ءَ سلیمان برات سرا پسٹل چست کتا و آئی ءَ تیر جتگ، آئی ءَ یک دیما کاسا آئی ءَ پورے کنان، رندا گڑا ہرچی بیت، شیر محمد گوما بیت۔ جرن ءَ۔ ما ہون نہ کتا۔ کئے تئی ہمراہ بیتا؟ ما گوشاں ما ہون نہ کتا، منی ہمراہ کس نہ بیتا۔ ہون چوں کس نہ بیتا؟ بند، اے بند، تئی ہمراہ کئے بیتا؟ من نزاناں، من کس ہمراہ نہ بیتا، ما ہون نہ کتا، بابا شما مفتا من گپتا۔ بابا، انی گوشت کرے خوشی خدا۔ چنگیز، تو نزانے، ما مزنیں بندیں مجرمانی ٹیکس زبان پچ کنائینتگاں۔ تو چی چیزے؟ بمن، چی واسطہ ہون کتا؟ من ہون نہ کتا بابا، من نہ کتا، شما مفتا من چون نہ کتا؟ نہ کتا۔ ہون کتا؟ من نہ کتا۔ اے گڑا کئے کئے بیتا؟ اے گڑا کس نہ بیتا، من نہ کتا۔ منّے نہ منّے؟ ما بابا ہچ نہ کتا، شما مفتا من جنگا ہے۔ اندر مفتا شما کار شروع بی۔ منّے نہ منّے تو؟ بیا بچکا۔ دلگوش بچکا، مرچیگا چہ بعد اگاں شما شیطانی کو، اگاں کادو شما پریشان کو یا کادو چوک شما پریشان کتا، چہ شمئے شیطانیاں اور شمئے کسیں جنگا چہ ما ہمینچو تنگاں، ہمینچو پریشاناں اور ہمینچو دلسیاہاں۔ اور مرچیگا چہ بعد شمئے کار ہمشے، صبح سرا بروئے وتی اسکولا۔ وقتی اسکولا چہ شما چٹے، کائے بیائے لوگا وتی سبارگا بکنے اور سبارگا چہ رند بیائے ادا وتی ڈگار سرا، ملک سرا بیائے ادا کار بکنے۔ آخر شمارا چونے؟ شما منا دلسیاہ کتا۔ اے طریقے شما دلسیاہ کنے، شما مزن بے بارے دیمترا شمئے مستقبل چی بی؟ شمئے حالات چی بی؟ انسان وانی وتی مستقبل واسطہ، دیما ڈاکٹر بی، او افسر بنی، کیپٹن بی، جنرل بی، کرنل بی، وقت شما اے حساب کادو چکن رندا کپتگے، کچکی ٹانگ پروشے، شما شری دروگے۔ اور آئندہ شما گندے حرکت کو، شیطانی کو نا، ما شمارا گوشتا کہ ما شمارا داغ دیاں۔ شاباش، شروع بے وتی کارا۔ شما شروع بے ہمدا کارا۔ کار کنے ہمدا۔ دلسیاہ کتا من شما۔ ہمیں کاہ ماہ درستاں رونے، او بورتے برابر کنے، بیا یا جا کنے، او ہرانی و پسانی دیما دیتے۔ کلام شیرو ءَ بری گندا ڈگار یارتا۔ شپے نیما کایاں، سجناں رنا رواں بائے کناں۔ شیرو دستا سرا کن بلی گرے۔ اوڑے شیرو، اے شیرو ءِ چوک۔ نہیں، انگریز ءِ چوک۔ اچھا، بیا دا۔ تو چے کنے دا؟ گوشاں کہ؟ جالا۔ بگو توبہ کردم۔ توبہ کردم۔ ادا می‌کنم۔ ادا می‌کنم۔ آئندہ۔ آئندہ۔ شیطانی۔ شیطانی۔ نمی‌کنم۔ نمی‌کنم۔ تو دا چے کنگے، ہاں؟ مچے دگہ رنوا۔ تی پت کجی؟ پت انی ہم دایا۔ ہاں؟ انی ہم دایا۔ بلکہ دزے بائے کنے اے کام آیا نا؟ نا۔ شپا موسم منے دزے ہوں۔ میں وتی جان دزے نے۔ آؤ۔ آؤ۔ یا بارے تی پتے کرم تا برا۔ ارے شیرو کجی بچا؟ نہ کدو، نہ کدو، مر پتا فرماتا۔ سا ڈکیٹ یک جاگہ سلیلے، سلیلے نہ سدری شما خراب، شما را بگری شیرو شما برباد کوش۔ برے بارش می پتا ما درگیجا۔ برے۔ ہاں۔ بیا، عیسیٰ کپودر من گتا یارتا۔ انا کپودر ہے رے، چونے گونڈو چی کتا دنا؟ اشی 1، ای 2، ای 3۔ بلے، چی کنگا بیتگا؟ تو واجہ کا ڈگار نہ تر بدبخت کنن تیشا؟ اے نہیں، مو واپر من۔ واپر من؟ ہاں، مو۔ من تو گزرتگا؟ ہاں۔ اللہ خیر بکا، من نگوشتا شر بیا۔ سر صبح سر رو وانا۔ ہاں۔ او بیگا کنا ڈگار رو۔ مزن اشی وانی ملے وی ستیا نا۔ وانا؟ ہاں۔ او بیگا کنا ڈگار رو۔ مزن اشی وانی ملے وی ستیا نا چکا۔ ترا خیر ہے؟ تو انگو ظاہر ما مچے؟ ہاں، ہمیں تی ڈگار مگارانی چار گیا، شپے نیمہ کا پتر نانے رواں۔ ڈگار سر گت کے؟ ہاں۔ ہاں، بیا بارے کاما ضرورت ہے ترا؟ ہاں، بارے ہاں، بیا۔ چارا مرچی سہیلی۔ ہاں، ڈگار قربانا کا لوٹ تر کا دیا تو۔ ہر موتی باکو۔ اے پولیس والے گاڑی دیم اوشتاتے، کہیں تو نزانے پولیس والے گاڑی۔ چی جلدی تو منا بے حال کت، پجا نیارے ما کیاں۔ دیرا بتے تو چوڑ داتے۔ سلیمان براتا کجان جیلی برنتا کہ سلیمان براتا بداری، چشیں جیل منا نداری، کسانی گونڈے گونڈے جیل منا ندارنتے۔ جیلا چی بچے کہ مرچی من دستا نہ بچے۔ انسپکٹر، تئی پسٹل ءِ کشگ ءِ روچ شت انت۔ مرچی تو سلیمان ءِ دستا ئے و آئی ءِ رحم کرم سرا ئے۔ مرچی تو منی برات سرا پدا پسٹل کشگا ئے۔ مرچی ترا زندگی نیست۔ تئی زندگی ختم۔ تئی کانتا ہمیشہ ہمیشہ واسطہ مرچی بند کنگی بیت۔ انسپکٹر۔ یکے منی کشگ ءَ سلیمان پولیس تھانہ ءَ خوب نہ لگی۔ پدا نوکیں آفیسر کے پدا جنگ بی، پدا تئی مردم کشگ بیاں۔ بلے یک گپے منی شری سرا یاد بکن، یک روچی انچی کیت تئی سر گوں تئی مٹا کپیت۔ آ روچا تئی درستیں غرور، درستیں طاقت، درستیں گھمنڈ گار بینت۔ سلیمان یاد بکن۔ سر، تئی پولیس اسٹیشن سرا تالہ لگی شر نہ لگی شر، بلے تئی زندگی سرا مرچی تالہ لگیت و آئی چابی، آئی بند کنوک سلیمان ایں۔ تو یک خوش نصیبیں مردمے ئے کہ مرچی رمضان ماہ ایں و رمضان ءِ اولی روچ ایں۔ امیدیں خدا تئی سرا سک مہربان ایں و تو ضرور یک اچیں ایمانداریں کارے کتا و من ترا ہاں پہ اچیں ایمانداریں پولیس انسپکٹرے موتا کشاں کہ تاکہ ترا چہ پیش ہر یک انسپکٹرے منی برات گرگے و منی برات سرا پسٹل تچ کنگا۔ 100 براں بسوچیت و 100 براں خیال بکنت۔ تو منا کشے بکش، 100 برا بکش، من تئی کشگا چہ نترساں۔ یک گپے یات بکن، تو پہ کشگ دستا مدار، من ہم سرا بستہ کفن۔ بجن بکش، آسرا مکن۔ راست مرچی تچک دگہ یکے جنان کن۔ چنگیز جان۔ جی لالا۔ یہ انسپکٹر کانتا تو بند بیت۔ نی بریں ہما شیر محمدا کہ ترا گرائینتگ، نی آئی کانتا بند کنے۔ یا اللہ شکر انت یا مالک۔ یا رب نیک و نیک بتیں ہورے بدیت، وش و بہاریں موسمے بدیت، کشت و کشار بیت، ملک آباد بنت، جنگل و گیابان آباد بنت۔ یا رب مئے چکاں نماز وانگ ءِ توفیق بدیت اور آہاں علم بدیت اور ملک کشت و کشار بیت۔ وآخر دعا الحمدللہ رب العالمین۔ لا الہ الا اللہ۔ او منی سرا ریک پہ چکا۔ برو شما لیب بکنے، منا بلے ما دا ذکر عبادت کنا۔ شما مجبور کنے، بلے ما ذکر عبادت کنا۔ شما برو لیب کنے وتی وڑا۔ چکا شما منا مجبور کنے، گڑا برو لیب میں بکنے۔ بے۔ کارچانے وتی جمبریں۔ مجبور کتا۔ کئی چماں بند تے؟ ہاں، پیسرا کتے چکوئے گا بند۔ چم بند کئی لیبے کنے، مارا وتی کسانی یاد کنی، ما پیر و عاجزیں، بلے آ وھد ما کسان بوتگیں، ما وتی چم بند کئی لیب کتا۔ برابر۔ تو منا گر، تو منا، تو منا گر۔ مجبور کتا نی، ما نی، ما پیر و عاجز، بلے خیر شما کسانیں مجبور کتا۔ کجا بیتا ہے؟ یا، یہ کئے؟ یو مزنیں نے، یا۔ تو؟ تو کجا، تو جیلا بیتی ہے وا؟ تو کجا درس کے؟ دنیا توکا دنگتا چشیں جیل نیست کہ سلیمان براتا بداریت۔ من دیر نہ کت، جلدی ما اتکاں تی ملاقاتا۔ چو تو دیت منا تو یک گھبرائے تھا۔ آ دیما بچار تی ملکمیت من گونے پیدا۔ اے چکانی گوما اے تی لیب، تی زندگی ءِ آخری لیب انت۔ پرچا کہ تو وتی موت وت دعوت داتا کہ سلیمان برات چنگیز تو گرائینت۔ سلیمان، منا چہ موتا نہ ترسی، بلے من غریبیں مردمے آں۔ تو منا کشت کنے بکش، بلے یاد بکن، برزا خدائے ہست انت اور خدائے لٹ بے توار انت۔ خدائے لٹ ءَ آواز نیست۔ خدائے لٹ ترا انچو لگی کہ زندگی بھر تو بدبخت بے پشومان بے۔ یاد بکن منی گپ ءَ۔ واقعی خدائے لٹ بے آواز انت، بلے من بزاناں کہ تئی نہ کشگا خدا منا نہ کشیت، من ترا نہ کشتگ ات، بلے چیا کہ خدا منا کشگا تو یا روچی کشیت، بلے تئی مرچی مرگ لازمی انت۔ تئی کاتا مرچی ہمیشہ واسطہ بند ببیت، پرچا تو بلاہیں یک غلطی کتا کہ سلیمان برات چنگیز۔ درائیں سنگت۔ منی دستی تچک دیگا یکی جنان جو۔ لعنت پیماز، تو منا کشت۔ منی بددعاتی سرایا، انشاءاللہ تو نزد۔ ہر کس کانتے ہم بند کنن تو سہنے کے لیے۔ تو عادت کتا۔ سلیمان! ما تر نیلا، تو منی پت کشتا، ما تر نیلا سلیمان! نیلا سلیمان، نیلا ترا ما۔ سکو واجو کجا شما سکو؟ برو، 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 برو۔ ابا! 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 ابا، ما تئی قاتلاں نیلاں، تئی قاتلاں ما کشاں۔ منی زندگی ءِ مقصد صرف یکے۔ تئی قاتلانی شوار! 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 سلطان، سلطان۔ Sit down gentlemen, sit down, sit down. بنندے نوجواناں۔ سیٹھاں، اے میٹنگ مرچی من لوٹائینتا کہ نوکیں کاربارے درتکا، آئی توکا سک فائدیں۔ آ اسپیتیں و سیاہ کارباریں۔ ما بلوٹیں ہما کاربارا بکنیں۔ اے اسپیت سیاہ چیے؟ سیاہ اسپیت ہیروئنا گوشاں، سیاہ تریاکا۔ پرچا کہ انچیں کاربارے ایش توکا مردم یکیں شپ توکا امیر پتی بنی، لکھ پتی بنی۔ ما بلوٹیں ہمے کارا شروع بکنیں۔ اعتراض ایں، اے کارا نہ ما وت کناں، نہ دگرا کنگا کلاں۔ ہرچ مردمے اے کارا کنت، ما آئی شکایتا کناں۔ بجار، ظاہرا تو سمجھداریں مردمے ئے، بلے توکا عقل سک کم ایں۔ پرچا اے کار توکا سک فائدیں۔ ما مرچی اے میٹنگ لوٹائینتا، ہرچ وڑا ما اے کارا کنیں۔ تو وش بے شر یا وش نہ بے شر۔ ما اے کار کنگا بالکل وش نہ باں۔ اے کارا ہرچ مردمے کن، ما اے ہلاپ آں۔ تو مارا ہچ کت نہ کنے۔ ما بالکل ترا پیش داراں۔ تو ہچ کت نہ کنے۔ ما ترا ہنچ کناں، ہنچ کناں، سر بازار ما ترا رسوا کناں و اے کارا بند کناں۔ ترا امیدیں وتی زندگی ءَ چہ ہچ دوستی نی۔ منا وتی زندگی ءَ دوستی ہست، بلے شمارا دوستی نی وتی زندگی ءَ۔ ترا چہ مئے میٹنگ ءَ۔ من در کایاں، بلے مرچی ءَ بعد ما شمارا اے علاقہ ءَ ختم کناں۔ ترا وت معلوم بی کہ تئی انجام چی بیتیں۔ منی انجام گپا مجن، تو وتی انجام ءِ خیال ءَ بگیر۔ ترا چہ میٹنگ ءَ۔ ما پیر کش ءَ ترا۔ بجار تو زار برائیں نی چی کنے؟ بجار فکر ءَ مکن۔ بجار ءَ ما انچیں جاگہے ءَ بکشاں کہ بجار زندگیں داں اودا مرزیت۔ سلطان، ایشی دست دیر ءَ کچیں، کراچی چہ گوادر، ایشی اگاں ما چیزے بکنیں، گڑا مئے واسطہ قانون باز ہترہ بیت۔ سلطان، اگاں بجار ءَ ما وت بکشیں، پہ وتی دستاں مئے واسطہ باز مسئلہ بنیتیں۔ مارا انچیں مردمے ہستیں، ما ایشی ءَ ہمائی ذریعہ ءَ کشائینت کنیں۔ اڈانی مردم کئے جو مئے واسطہ اے مردماں کشتیں؟ آ مردم انچیں کرائی مردمے، زر زیری مردم کشی، آئی نام ایں سکندر۔ آ مئے کارا کن؟ آ مئے کارا لازم کنتے، آئی ءَ جب تک پیسہ ملیتے، انشاءاللہ مئے کار مکمل بیتے۔ ایشی نام ہمے اشکتا سکندر، واقعی کرائے قاتلے۔ ہاؤ۔ ہاؤ، ایشی باز کشتا پیسے واسطہ۔ ہمائیں سکندر، انشاءاللہ ایشی ما وت گشانی۔ انشاءاللہ اے کار تمام بیت بہ۔ تو سکندر ءَ گوں منی گوما ملاقات بکنائے، آ منی دستیں کہ سکندر ءَ من کجام طریقہ راضی بکناں۔ سکندر یک برے سلطان کرا بیت، امیدیں آ پدا دگہ واسطہ کار ہم نہ کن، ہمیشہ واسطہ سلطان ءَ ہم یلو نہ کن۔ تئی واسطہ نی بچگ ناممکن ایں، نی تو نہ بچ۔ بڑے مرچی سیٹھاں وشیں ڈبے جا، مئے خرچہ پانی بھی در کئے۔ تو سیٹھ شامات مامات یاد آتے نا؟ آؤ اڑے مرچی شاماتی جا یاد بکن، مرچی بچے گاڑی مزیری۔ ہاں۔ زیری مئے فائدہ ایں۔ یار، اے گاڑی چنچکا رو بارے؟ 20 تا 30 آ رو کم سے کم۔ او گڑا چشیں داز مارا امروز برسی گڑا مئے تماشے ما ایرون میرون کارا ما۔ ہچ ضرورت نہیں چاہے۔ ایک بری نزیری کرولا۔ ہاں۔ ایک بری نوشی مکر ہولا دیران سی ہے۔ گڑا مئے تماشے گڑا۔ برابر۔ شو بازی نہیں بولو تار رگیں۔ دیکھا کپتے شما ڈاٹ بے بات۔ ارے، اے چونیں مچکان اتکا پدا باریں؟ بگر تیرے۔ شمئے گوں دشمنی چیے تو مارا کوش؟ دشمنی ءِ گپ آئے تو، ہاں؟ اے گاڑی تو زانے کئی گیں؟ سیٹھ غلام احمد ءِ گاڑی۔ سیٹھ غلام احمد تئی چی ایں؟ منی چی ایں؟ ہاں۔ منی نام سکندر ایں، سکندر۔ اور من مال زیراں، مردم جناں۔ تو اشی ءِ گاڑی دزتا، اشی ءَ منا پیسہ داتا، گوشتی گاڑی ءَ بیار۔ ہمے واسطہ من ترا گپتا۔ وش گاڑی چابی دیاں۔ لالو گاڑی ءَ دے۔ ڈرائیور، برو بچار باریں روڈ ءِ سرا چونیں نہ کپتگ۔ چونیں ادا؟ ما ترا اغوا کتا، ترا اغوا کناں برا ما ادا۔ ما پنچ مکا ادا۔ ہلو، بوس، تئی کار بوتا، کمشنر اغوا کتا، بس پیداک ما۔ کئے اوشتاتا؟ انسپکٹر جاوید ایں۔ ہمے انسپکٹر جاوید مردمان شوٹو کا؟ ہاں۔ یار، کمشنر مارا استاد بنے۔ دیما دور تی کمشنر آدم شوٹ کئی۔ ایشی تو شوٹ کنے؟ بکنے۔ شوٹ بکن۔ منی یہ ہچ نہیں۔ نہ من ناکزتکیں، نہ من تریزتکیں۔ اگر تو شوٹ کنے، یک کمشنرے کہتے ہیں، پدا دگرے کہتے ہیں، تو مچے واسطہ کمشنر۔ بل تو وتی حیرا بلوٹ۔ اگر من تی پادا تیری بیاں تو مونڈ بے، اگر دستا بھی نہ تیگا، تو سوچ تی حال چی بیتے۔ تو راست گوشے۔ نا، تو منا رد دیگا ئے۔ دیما دورا تی کمشنر ہما وڑائی نی۔ دیما دورا۔ بس اے صاف کئی۔ دیما دورا تی کمشنر وڑائی نی۔ آ کہ جنوکاں حساب نہ کنت۔ جاوید رپورٹنگ سر، تو آزاد برو۔ انسپکٹر جاوید، ایشاں کہ منا اغوا کتا کمشنر اسماعیل ءَ را، اے گروہ ءِ تنظیم ءِ جڑا من ختم بوگ کنگ لوٹیں۔ تو فکر مکن سر، اے من چمیش کے روایتا جڑا ما بگراں ما، فکر مکن تو۔ اجازت سر۔ ہلو ڈی I جی، من فجا کارگاہ، من دلاور خان، دلاور خان، جو منی تو سئیں مردم گپتگاں اور من تی کمشنر اغوا کتا۔ تو منی سئیں مردم گپتگاں، شاں یلو دے، نی من تی کمشنر یلو دیاں۔ ورنہ تی کمشنر لاش کئیت تی کرا، زندگانی نیت۔ دلاور خان! تو دلاور خان، ہاں؟ تی باز رو بس تو بچو کا۔ کمشنر اغوا کئے تو، ہاں؟ برے، ترا وتی پبلک دیما ترا من رسوا کناں۔ ترا یہ بازار تو رو بانا، مچی تے ہمیں بازار تو ترا رسوا کناں، مچی بتا۔ انسپکٹر جاوید رپورٹنگ۔ انسپکٹر جاوید بیا۔ ویلکم۔ انسپکٹر جاوید، تئی کارکردگی ءِ ڈپارٹمنٹ یعنی جو ہستیں باز وش ایں، باقی تئی جو ہستیں ٹرانسفر لیٹر جو آرڈر آتکا مند بلو واسطہ، ما باز افسوس گوں گوشگائیں کہ تئی خونواریں چہ انسپکٹر جو مئے کرا چہ ادا تبادلہ بیگیں، جو مند بلو روانہ بیگیں۔ ہمے کار جو ایمانداری گوما ادا تربت توکا کہ چہ سر انجام داتگاں، مارا یہ انشاءاللہ امید ہستیں تو مند بلو روئے ہمے کاراں سر انجام دئیگ کوشش کنے انشاءاللہ۔ باقی ایشیں کہ یہ تئی ٹرانسفر لیٹر ایں، آرڈر آتکا، مرچی تو ادا چہ روانہ بی۔ تو فکر مکن سر، ما ہمے کارکردگی تربت توکا سر انجام داتگاں اور ہمے کارکردگی انشاءاللہ ما مند بلو توکا سر انجام۔ السلام علیکم۔ چال ایں، طبیعت وش، برابر، ٹھیک ٹھاک ایں، طبیعت ایں۔ منی کمو زر ہم داشت ایں۔ زر ہم جاگے بندگ ایں، زر ہم۔ اے تقریباً 10 لاکھ روپے ہو گئے۔ تومان بدے، کلر دے۔ تومان بدے، تومان بدے، لاتی میں سیمنٹ زورتا، سیمنٹ والا ہم زر دے، تومان سر۔ ہاں، یہ بیتا 2 میلیون بیتا۔ اچھا، شر ایں، گڑا منی حساب ءَ ہمیشہ بلے کن شر ایں۔ شر وش ایں۔ مہربانی۔ سلامت۔ شر گڑا۔ کجا روگا ئے؟ من کمو لوگا روگا، صراف کرا بیتگاں، لہتے زر بیتگاں۔ من جاگہے بندگاں، ہمے لہتے زر بندگاں، 2 میلیون، ہمے مستری بستری دئیگ لوٹاں۔ ہمے سلو گپ کا بازار میں دوست سک باز ہیں۔ تو گنوک ہے؟ ہاں، اڑے۔ واللہ؟ ہاں۔ تو یہ بازار حالا سین ہے؟ ما وہ نزانتا پیسرا دو زیادہ۔ دماغ خراب ہو۔ منی زر برتا تو ہچ نہ گوا۔ بل ماترا پیسرا وہ جاگہ بول۔ ارے میرے گرے نے۔ میرے۔ اچھا، بھی گاڑی کا میرے۔ میرے، میرے گرے نے۔ یہ بھائی گار ہیں، شمارا پریشان کو، وہ دا ٹھیکیدار پریشان ہے، دا تا پریشان ہے۔ اشی یار، میں زر برتا۔ بل من ترا ہمودا با توار گوا زر مدے، زر چیر ما دے، یہ چیزا بلو منا 60 60 5 5 میلیون گون بیتا، کسا نہ برتگا، 2 میلیون برتا۔ ڈاڈے مرتبہ بلو مردم نے برے۔ شر کارت کتا زر تی بر۔ چار نے کم چار نے نا۔ چی چار دے ہچ نے۔ بلکہ انگو جاگے ٹپ تا دے ٹپ گرنے تا نا۔ برے شواز کنے وڑا، دا کچھ ہے۔ گندگائی ہے، سوب گنے چوچ کنے گندی ہے۔ ظاہر نے۔ اور شہر نے برے نا۔ رہے برے۔ برے۔ چوکا تاو برو تی لوگا۔ ہاں۔ ما سوب گنے گو گو دا ڈگار سرا بستگاں۔ مارو تی گو کم آپ ما پیدنا کام ما اتنا دیان پتا کنا اور بیگا تی کر رہا۔ او یو گار بھی شور نی میں زر برتا مارا او۔ چٹ شے بونڈن سرا کو۔ ٹھیک ہے، مجبور ہیں۔ اے دوزا و ہم، ملک ہمبار پروشتا، منا ترا بادشاہ ہمبار جتا، میں کلیئر مشکل نہیں، منا اللہ دیگه جاگے دا۔ بے شک دیو او، اللہ دیگه جاگے کار نے۔ مہربانی تو بیچاری گو چارا نے گو مارو، دگارا نے گو دی مگر کارا نے گو نہ دی، دی زار۔ تو کوشش بکن، بلے انشاءاللہ بیچاری، کوشش ہاں۔ کرنا بس چوٹ او، ما وائیں گو آگو چارانی بلکہ شر، دی۔ شر، شر۔ او بہرحال منی حالا شتا۔ جمشید، کئی موت آتکا تو سکندر یاد کتا؟ یک مردمے ہستیں، آئی نامیں بجار، ہمائی کانتا من ہمیشہ واسطہ بند کنگی۔ تو صرف نام بگر لاشا چست کن۔ سکندر پیسے گوشی 25 لاکھ۔ 25 لاکھ ہچے نہ ایں۔ تو اگاں 5 لاکھ بلوٹتے نا، ہم ترا داتگا۔ بلے منا ہر چوڑا آئی لاش لوٹی۔ اے گپا تو یاد کن سلطان، سکندر صرف وتی حقا لوٹی، زیادہ نوا۔ لاش ترا 2 روچ توکا رسیت ایں۔ ہچ فکر مکن تو۔ سئے ٹکرے کنے شر، چارے کنے شر۔ منا تئی زبان سرا شر بھروسہ ایں۔ تو وعدے کہ وعدے کتگ، آ پورا کتگ۔ لہذا منا تئی گپ سرا بھروسہ ایں۔ اے گپ سرا سکندر و مشہور ایں۔ تو زانے ترا لاش ہر ٹائم رسیت۔ دگہ مردم ہم مچ انت، ما ہمے وجہ سکندر لوٹائینتگ۔ چلیں، اوکے۔ خدا حافظ۔ خدا حافظ۔ ہلو، سلام علیکم۔ چار واجہ جوڑ ئے؟ سلام واجہ، جوڑ ئے، ڈاڈ ئے، برابر ئے، بنند واجہ، بنند واجہ۔ واجہ، منا عرضے ہا۔ بلے واجہ، بگا۔ واجہ، شپا ما واب نہ کپاں۔ تو واب نہ کپے۔ چماں بند کناں، پورو مور من چماں ما۔ تو پریشان ئے واجہ، پریشان ئے تو۔ نزاناں۔ تو سک پریشان ئے تو، بلے نزان ئے تو پریشان ئے۔ سبحان اللہ۔ تو پریشان ئے، تو نزان ئے۔ بدے ایشی ءَ یک یک نمبرے تائیدے بدے، یک دو نمبرے تائیدے بدے۔ کہ وپسگ ءَ رند ور، یکے پاد آیگ ءَ پیسر ور۔ برو واجہ۔ واجہ، چماں گڑا منگا مور مان پورا۔ واجہ، چماں مور مان نہ بیت، شام برو ہمے پیما بکن، انشاءاللہ ہچ مان نہ بیت۔ چمانے ہوں مان کناں۔ ہاں، اناں چمانے مان مکن۔ ہاں۔ یکے پاد آیگ ءَ پیسر بور، ہاں۔ یکے وپسگ ءَ رند بور۔ شریں واجہ۔ برو واجہ۔ من سوچاں چماں منگا پورو مور مان، من چمان علاج ہوں بکن۔ بس برو، شانتی علاج بی۔ نا واجہ، چم منی صبر، صبر، خراب صبر۔ حق اللہ۔ حق اللہ، شان گندے۔ ہاں واجہ۔ شان گوشاں مرچ۔ ہاں۔ شان بزی سرومگ توکا ہور کن۔ ہاں۔ 20 سے شان اولا چوپ، داں چوپ توکا شر چوپ۔ ہاں۔ پدا سرموک توکا ہور کن۔ ہاں۔ صوبہ بیگا شپا سئے ٹیما چمے بکن۔ وپسگا چہ پیسر، وپسگا واجہ، صوبہ نہ، نہ، صوبہ محلہ پاد کائے۔ ہاں، وپسگے ہمایاں۔ ہو۔ ہاں، برو، واجہ نی شکرانہ بدے۔ شکرانہ، واجہ چنچکیں تئی۔ واجہ منی شکرانہ ہرچی تو دے مزیراں۔ واجہ من غریب یاں بلے من ترا۔ ہاں، غریبے مریبے 100 روپیہ واجہ تئی واسطہ ہچ نہ بلے۔ نہ، نہ، شر ایں، درو شر ایں۔ اللہ ہرچی اللہ بدے، زی واجہ۔ وشیں واجہ۔ وشیں واجہ، برو واجہ۔ اللہ آباد کنات۔ مالا راوڑا، تازہ تازہ گلونا، 3 کلو مالا راوڑا۔ رش ادا، بارے چی ادا، خانہ خراب ادا، مصیبت نہ بیت ادا۔ وے ملا نشتہ، وے مصیبت منی خلاص بیت، وے ملا۔ ہاں، اللہ، سبحان اللہ۔ ہیچ کار دم سگریٹ چیر دے، سگریٹ چیر دے، سگریٹ چیر دے۔ چیا چیزے بوت چے مال ما۔ اے ملا، سلام علیکم۔ اے ملا، چیرے جوڑے ڈاڈے ماما، خیرات جینے، خراب جوڑے ڈاڈے ماما۔ حق اللہ، اے ملا، سبحان اللہ۔ کہ منی مصیبت ملا، پٹھان تو جا کا تو سک پریشان ہے۔ حق اللہ، سبحان اللہ۔ اے ملا، بلے تو منی پریشانی۔ ایش ہے کہ منا چک کرگی نہیں ہستے کہ اسکول نزدیک کرم ہچ نرو۔ من ککڑے زرتا 350 کلدارا کہ اسپی آرام ہچ ہک نہ دستانی بی منی کرے واللہ شمن برباد کرتا۔ تو منا چے تائی دیبدک منی گونڈن چوکلو اسکولا برو اور منی ککڑ ایک بدا۔ یہ من کارن من واجہ۔ یہ پٹھانانی بیماری بھی انچی بیوقوفی بیماریاں ہو۔ درستانی واشی ہمشی ہے۔ واجہ شما حق اللہ، سبحان اللہ، حق اللہ، ہچ نہ واجہ، ہچ من شہ جست کو واجہ تائید مائید ہست نہ ہلاس ہاں۔ شگو واجہ یک نمبر ہے، دو نمبر ہے، سہ نمبر ہے، درو ہست۔ گڑا من پنچ نمبر حق اللہ، پنچ نمبر ہے واجہ، مئی کاری نہیں، خاموش بے تو بنند، یہ پٹھان واجہ باز خبر کنا۔ سبحان اللہ واجہ، تی چه ذات مرگے؟ گڑا ذات مات من نزاناں، فقط صبح سرا بانگ داتیں۔ واجہ ہمشہ جرندی نی۔ ہمشہ، ہمشہ، ہمشہ ہائے کنا شی۔ ہمشہ۔ واجہ گڑا تو بدے ہما یک نمبر تائیدی، یک دو نمبر تائیدی۔ واجہ یک نمبر ہے یا دو نمبر ہے واجہ؟ واجہ یہ دو نمبر بزیر، ہاں۔ وتی چکا آپ بکن بوارین۔ وتی چکے بوارین۔ ہاں، صبح 5 بجہ فجر نماز پیسر۔ 5 بجہ صبح ملا بانگ ٹیبا۔ ہاں۔ اچھا، اشی بزی وتی مرگا ہنچو گوری بدے کہ درو واب بما، مردم ہچ مبی، تانا تو مرگ ببے۔ اشی بزیر واجہ تائیدے بکن، گوری بدے مرگے۔ صبح ترا بانگ واہ، اگا بانگ نہ دا، پیسرا ہے کے دا۔ گڑا مصیبت بہ ککڑا چہ پیسر من وت واب کپاں۔ نہ واب، تو یکے شپا مواب پٹھان۔ گڑا من مواب سا منی سر ما سک درد کنا۔ اللہ۔ شر یہ مصیبت تو کم سبحان اللہ۔ حق اللہ۔ من دگہ چیز نہ دے، دگہ تائید مائید دگہ۔ تائید ترا دیاں بلے واجہ، بزی واجہ۔ حق اللہ۔ اے مصیبت یہ چہ کجا اتکا؟ یہ بس اتکا۔ شزیر شوت پر شپا واب نہ کپے۔ اے خانہ خراب اچو اشکا بری۔ شہ چون چون کا مرگے بواریں؟ مرگے بواریں نا۔ یہ مرگے گے۔ الگ یہ۔ یہ واجہ شہ وتی چکا بواریں۔ یہ چک کے دیاں۔ شہ چونڈے واب بر، چونڈے مرگا بدے۔ چونڈے شہ بلے واب بر۔ شپے 1 بجہ بوری، شپے 1 بجہ، تب صبح 5 آگاہ بے، انشاءاللہ۔ حق اللہ، سبحان اللہ، توجہ، حق اللہ، سبحان اللہ۔ توبہ کر، توبہ کر، توبہ کر، سبحان اللہ، حق اللہ، گڑا تمی شکرانہ بدے۔ اے خانہ خراب ترا ہمیں کزر بیتے کہ طبیعت وش بی تو منی کار برابر تر 1000، 2000، 3000، 4000، 5000۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شام ہے۔ گڑا ملا اشیا بزور کہ منی کار تو بس شر کرتا۔ سبحان اللہ۔ 3 سال میں کوکڑا ہے کہ وسا وسا رگا آیا۔ سبحان اللہ۔ گڑا واجہ منا اجازت ہے؟ اجازت واجہ، اجازت۔ شبا خیر، شبا خیر، وش، وش، واجہ بیگاہ نیا آیا کہ منا نگندے۔ حق اللہ، سبحان اللہ۔ شر نبے، دروگے۔ حق اللہ، سبحان اللہ۔ واللہ، واللہ، واللہ۔ ٹپا۔ ہمارا گوشت ایر کوشا بدار۔ بلے واجہ۔ بعد میں زراں بار نے۔ چیئے زراں؟ ملا یک تو پاد میں واسطے کون واسطے؟ صدیق، صدیق ہم چی کنا؟ صدیق بس چی کنا نے ما؟ بزیری نا۔ کمائے تا۔ چے کمائے تا؟ شر میں زیران صدیق من چارت مرچی کوٹتگا۔ ما دا ملک تو کا تو ملا نگنے وانا مواد پٹانا۔ شر۔ برو، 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 صدیق طرف۔ بابا شما چے کن رہے؟ جلدی کن نا، جلدی کن بابا۔ جلدی کن، روگی نا، پولیس و پیدا خطرے تو گئے فون آتکا۔ جلدی کن۔ شاباش۔ جلدی کن، شاباش۔ جلدی کن۔ وتی مال غریب ءَ دکتو، نام انسپکٹر جاوید۔ آئی ءَ گوشاں انسپکٹر جاوید۔ او، تو ئے انسپکٹر جاوید، چیا اتکئے ادا؟ چی لوٹئے؟ سلطان، ترا ما سرکاری مہمان بنائینگ واسطہ اتکگاں۔ آ اودا جیل ءَ تئی انتظار انت۔ بس، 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 بس۔ انسپکٹر، تو نزانئے تو کجا اوشتاتگ ئے، کئی دیما گپ جنگا ئے، پیسرا بچار، رندا گپ بجن۔ او من شری سرا زاناں کہ من کئی گوما گپ جنگایاں۔ من ہما مردم گوما گپ جنگایاں، آ انسان جسم توکا یک شیطانے، یک مزنیں گنہگارے، و من آئی گناہانی سزا دئیگا اتکگاں۔ مرچی تو باز مزنیں غلطی یے کتا انسپکٹر، باز مزنیں غلطی یے۔ دنگا کسی آئی طاقت نہ بیتگ کہ آ سلطان ءِ پجیگا دست بجنت۔ دنیگا تک انسپکٹر جاوید دستا چہ ہچ گنہگار جیگ نہ بچتگ۔ اے گپا شری سرا بزان تو سلطان۔ قانون ءِ حد ءِ تہا بہ گپ بجن انسپکٹر، قانون ءِ حدا چہ ڈنا در میا۔ ترا اے ہچ پیما ہور نہ بیت کہ تو یک عزت داریں مردمے گریبانا دست بجنئے۔ من قانون ءَ زاناں و آئی استعمال ءَ شری سرا زاناں من۔ اگاں من بلوٹاں ترا ہنی گرفتار کت کناں اور سرعام وتی مردماں دیما ترا سرخوان کت کناں، چیا کہ تئی مردم من گرفتار کتگ۔ چون سلطان؟ ترسگا لگتئے وا؟ مترس، من ترا ہچ نہ کناں، ہچ نہ کناں ہنی من ترا، چیا کہ تئی پیمیں گنہگارانی من رگ رگا واقف آں۔ اگاں من ترا ہنی گرفتار بکناں، تو باندا با عزت رہا بئے۔ لیکن من وقت نزاکتا چاراں، آ وقتے کئیت انت، نہ تو ادیگ بئے، نہ تو اودیگ بئے۔ مرچیگا بعد تئی ہرچ دو نمبر کارے بند بیت انت۔ من تئی خلاف ہمینچو ثبوت جمع کناں، ہمینچو ثبوت جمع کناں کہ وہدے تئی گرفتاری واسطہ کایاں، گرفتار نہ کناں، ڈائریکٹ شوٹ کناں ترا۔ واہ انسپکٹر واہ، اینچکیں کسانیں بالاد اور مزنیں واہ، تو منی براتا جنئے؟ نا جنگل جان نا۔ جذباتی مہ بی۔ انسپکٹر، تئی شوٹ کنگ ءِ ارمان پورا نہ بیت۔ اگاں ما بلوٹیں، ترا انی شوٹ کنیں۔ چیا کہ ادا آیگ ءِ راہ دہاں، روگ ءِ صرف یکے۔ اودا ہم سلطانے اوشتاتگ۔ تئی کرا دو راہ است۔ یکے ءِ موت، دومی مئے گوما دست ءِ ملائینگ۔ آ فیصلہ ءَ تو وت بکن۔ یعنی کہ تو من رشوت دئیگ کوشش کنگا ئے؟ انسپکٹر جاوید ءَ رشوت دئے؟ انسپکٹر، اشیا رشوت نہ گوشاں۔ رشوت تو پیسرا اشیا گوشتگ ات، انی اشیا گوشاں شیرکنی۔ تئی اے مشورہ خراب نہ انت سلطان۔ چیا کہ ہر انسان ءَ زندگی توکا یک موقع ءِ ضرور رسیت انت اور آ موقع منا رستہ۔ من نہ لوٹاں اے موقع ءَ دست ءَ چہ ضائع بکناں۔ منا تئی دوستی قبول انت۔ واہ، نی تو سمجھداری گپے جا۔ واہ۔ انسپکٹر، اے یک کسانکیں شیرکنی یے۔ تو گندئے اگاں مئے گوما ہمے وڑا چلگا ئے، ہمے وڑا بچلئے نا، ما ترا ہمینچو شیرکنی بدییں، ہمینچو شیرکنی بدییں کہ تئی ہا پشت بوا انگا مہ کٹیت۔ بلے ہمے سئے مردم کہ تو منی گپتگ انت، اے منا سہبا لوٹ انت۔ سلطان، تو بے فکر بی، تو ڈرنک کن واب۔ تئی مرچیگا بعد ہرچ پریشانی منی پریشانی انت۔ تئی سئیں مردم باعزت رہائی کناں، باندا انشاءاللہ ترا رسنت۔ منا تئی زبان ءِ سرا پکا یقین انت، اوکے، کہ تو من گوما دھوکہ نہ کنئے۔ شما برو آزاد ہے۔ آزاد ہے، برو ہے۔ آزاد ہے، چھوٹ سکے شما۔ سلطان، یہ صحبہ دی واسطہ مرا دے گا ہے۔ بیا لالا بیا، ایشاں انسپکٹر جاوید نوں پہ مئے واسطہ راہ دات مرچی۔ ما وا یہ دھوکہ دات نا، چی ترا یقین مکن، بلے تو یقین کت۔ انسپکٹر جاوید، شر نہ بوت۔ مردم مردم ءَ یوڑا یا رودا، چلو دیا کشے۔ در ہم منی زرتن، منی مردم ہم تو کشتن۔ ترا معاف نہ بیت، مردم۔ پونا چست کنے واب شما۔ ہلو۔ جاوید گپاں سلطان، ترا یہ تحفہ پسند بیتا؟ انسپکٹر جاوید، تئی تحفہ سلطان ءَ پسند بیتا، بلے تو شر نہ کت۔ انسپکٹر جاوید، تو نہ زانے کہ سلطان گوما دھوکہ ترا سک گرانا کپیت۔ تئی تحفہ منا پسند بیتا۔ تئی تحفہ نہ، یہ تو منا چیلنج کتگ، چیلنج۔ منا تئی چیلنج قبول انت۔ من ترا ہما تحفہ ءَ دیاں کہ تو وت یاد بکنے۔ او زانے جاوید وتی قول پکا ایں۔ من ترا گوشت کہ تئی مردم من آزاد کناں۔ بچار، من آزاد کتاں۔ سلطان، من ترا اے پیسرا بھی گوشتا، او انی پدا گوشگاں ترا، وتی دو نمبر کاروبارا بند کن، ورنہ تئی عاقبت شر نبی۔ منی وارننگ ءَ سگریٹ ڈبی وارننگ مسند کہ آ سگریٹ ءَ تو بے خیالی تو روک کنے و دیتاں آسمان دیما چگل دے۔ یہ جاوید وارننگ ایں۔ من ترا انچو تباہ و برباد کناں کہ بلو توکا دگہ سلطانے سر چست مکنتیں۔ اور آ گپ کہ زرانی، یہ زر تئی مردمانی چکانی سرا من راہ داتاں۔ من زان یک نہ یک روچے شان ضرورت بیتیں۔ چیا کہ ایشانی جن تئی وجہ ءَ جنوزام بیتاں۔ من نہ گوشاں کہ ایشانی چک بددعائی بدیاں منا۔ انسپکٹر جاوید، تو منی مردمانی فکرا مکن، نہ کہ آنی لوگ والانی گا۔ سلطان کنگلائے نہ ایں، منی مردمے، یک ہراشی بیتی و آئی لوگ والے من سورن گوما تولاں۔ یہ زر تو وتی واسطہ ایر بکتینا کہ ترا دردے وارتگا و تئی پولیس والانی دردے وارتگا کہ بچہ آنی لاشانی، آنی کپرانی واسطہ ہو سکتا ہے تئی محکمہ یا زر کم بکپیت، یہ زران تئی درد وارتگا کہ زر تو آنی مردماں مداتینا، وتی واسطہ ایر کتینا۔ لالا سیٹھ عثمان ءِ فون اتکگ کہ گوشی مالا مئے گورا بدے۔ تو گندگا ئے چنگیز جان، حالات چون ہراباں۔ اتکا یک انسپکٹر جاوید، ایشی مارا سک پریشان کتا۔ تو نئی انی سئے شریں توپے مئے واسطہ راہ داتگا لاشانی شکلا۔ چتو مالا ما راہ دات کنینی؟ ایشی مالا لالا ما وت براں، انچو مسئلہ و نہ ایں مالانی برگ۔ نا چنگیز جان، منا ترا چو دل نہ بیت۔ مالانی برگ واسطہ یک مردمے من در گپتا۔ سکندریں آئی نام، سکندر وت مئے مالاں با۔ لالا، آئی کار و مردم کشگا، چو مالان بارتے مئیگاں؟ چنگیز جان، آئیا تو منی سرا یلو دے کہ من چتو سکندرا راضی بکناں۔ انشاءاللہ تعالی مئے مالاں وارتے، سکندر منا جواب نہ کنت۔ بیا سلطان بیا، باریں مرچی کئی روچ پوریں تو سکندر یاد کتا۔ ہستیں یک انسپکٹرے، نام آئی جاوید ایں، ہنی ہنی بدلی بیتا اتکا ادا، من ہما ختم کنانی۔ او، انسپکٹر جاوید، جو ہنی ہنی آتکا بلو توکا۔ اے وہ کسانی چکے، کہ ہما ہنی ختم کنا، یہ تو فکرا مکن۔ سکندر، چکے مسمجھ شیا، اشی دماغ چو روباہے گیں، انچو چالاکیں، اشی جگر شیرے گیں، یا چے نترسی۔ تئی ہزاروں مردم تو کشتا، بلے منی حالاں یہ ترا سک گران کپی۔ سکندر ءِ دیما ہچ مردم گران نہ کپی۔ مزنیں مزنیں شیردل سکندر ءِ دیما روبا دل بنت۔ تو آئی ہچ فکرا مکن، صرف تو لاشا بزیر، بس۔ سکندر، منا تئی سرا فل یقین ہے کہ تو یہ کارا کنے، بلے یہ جاوید منی حالاں تئی واسطہ گران کپی۔ خیر، تو زبان کتا، تو ہزاروں مردم کشتا، منا تئی سرا یقین ہے، بلے یک کسانکے لہتے منی مالاں ترا جاگیا برگی۔ مال؟ سکندر صرف مردم کشی، مال کار نہ کن آئی۔ اگر ترا مردم کشائینگی ایں، بیا سکندر کرا لاشا بر، لیکن مال کارا من نہ کناں۔ یہ مال جاوید کرا رسگا یک ذریعہ ہے کہ تو آئی کرا برسے۔ پرچا یہ مال ترا گونا، منا لازمی ہے جاوید دیما کپی۔ پرچا من ترا نگوت کہ روبا وڑیں چالاکے، یہ ہنچیں ہوشیاریں مردمے انسپکٹرے۔ لہذا تئی کار ہاں سستا بیت، وتی دیما کپی، تو ہر چیزا ہمے ترا جنگی میں بجنی۔ چلو ٹھیک ہے، انچو گناہ کتا، یکیں گناہ بھی قبول لے منا۔ مالاں بیار باریں۔ بیار تے مالاں۔ یہ وہ وا ہچ نہ، من گوشتا تو مزنیں ٹنے کارے، بلکن ٹرکے لوڈ کنے کارے، خیر۔ اے بھی چلی منی منا۔ سکندر، تو اگاں ہمیشان گوں ما جاوید دستا بکپے نا، منا اے یقین ہے کہ ترا ہمیشہ 3 ٹن ثابت کن، ترا 3 ٹن نہ ملے، ترا 100 سال ہیں سزا دات کن، بلے ایشی چے ہوشیار بہ بیت۔ و تو وت بزانے چطور کنے۔ آ موتی راہ وت زاناں، انشاءاللہ آئی دستا من کپاں۔ مہربانی۔ ایشی مارا برباد کرتا، ایشی دپا پروشا، ایشی موندا پروشا، ایشی دستانا پروشا، ایشی ہر چیز میشا ٹکر ٹکر۔ ہمیں ملا کجا ایشی منا تائیز دات کہ خراب کور منا برباد کرتا۔ اے ملا درا، کویا ملا؟ ملا منا برباد کرتا، ایشی دستانا پروشا، ایشی پوندا پروشا، ایشی مچاچان پروشا، ایشی ہچ نیلا۔ بلان ترا چونے؟ واللہ کہ دا ملا زی اتکا، ما دا وتی کسے مریضی درائے بیان کرتا۔ یہ خانہ خراب منا چے تائیز دات، شو پنجگورا، پنجگورا شو، پنجگورا۔ اے پنجگورا رو یا کراچی رو، پنجگور، کراچی آ شو۔ گڑا من ترا بیان کناں، من ایشیا گوشتگ منا دو تعویذ بدے۔ ایشیا منا دو تعویذ داتا، من گوشتگ اے ککڑ منی ایک ندا، منی چک اسکولا نرو۔ گڑا اے کک وقتے کہ ملا بانگ داتے، ملا وقتے بانگ داتے، ککڑ بیگا زوری تروت اسکولا وانی۔ یہ مصیبت ہے، مصیبت نہیں۔ منا اے چکے چک ہستے 12 دانہ ایک داتا تک من نوگا۔ ہاں، شو پنجگورا ملا شو۔ پنجگورا رو یا افغانستان رو یا ترکیہ رو، ما لٹو دورا، ما گردن دتن متن۔ شو، شو پنجگورا، برو پٹان، برو لوگ۔ جگہ یلو نکنا، ہر جگہ من بگرانی شی پوستا۔ برو، برو۔ گڑا ملا امرا شی۔ گڑا شمئے ملا خانہ کرم من غلط تعویذ داتا، بڑا مصیبت، من پریشان ہاں، خانہ چیا پریشان ہے؟ ملا صاحب چہ دیما اوشتاتا۔ ملا صاحب۔ اے خانہ خراب ہے۔ شما سکندر پیداک ہے۔ روڑا بند ہے، بگیتی۔ بگر۔ تو آگے آ، سڑے بول، آ، سڑے بول۔ السلام علیکم۔ گار بی ہو۔ کجا ہیں وہ شوا؟ بیا انسپکٹر بیا، منا شوہاز کنگا ہے بلکیں۔ او سکندر، من وت شوہازا آتکگاں۔ شر کہ تو من دیما آتکے۔ انسپکٹر، تئی دوئیں خواہش تو پورا بیت، لیکن تو بھی یک گپے یاد بکن۔ سکندر ءِ گونا ٹکرگ موت ءِ برابری موت ءِ، اور آ کہ موت ءِ گونا لیب کن، آ کدی بھی کامیاب نہ بیت۔ دگہ بیتگاں کہ آیاں کامیابی نہ رستہ سکندر، انسپکٹر جاوید دیما موت یک لیبے۔ آ کدی بھی نہ ترسیت، پشتا نہ کنزی، بلکہ دیم پہ دیما موت ءِ گونا مقابلہ کن۔ انسپکٹر جاوید، سکندر ءِ دیما بازیں نہ ترس آتکا۔ مرچی ترا بھی آزمانے چاریں، وہی تو چنچو آپ ءِ توکا ئے۔ خواہش ءَ بھی پورا کناں من سکندر۔ چکرا تئی حوالدار آتکگاں تو بچتگئے، لیکن دیمی چکرا نہ بچئے، سکندر دستا بکپئے بس۔ برو، برو۔ چنگیز، سکندر گاریں، انتظار احمد لمبو بریں، اے کجیں نی؟ لالا، ما ایشی ء انچو مال داتگ، سکندر سرا بھروسہ کتگ، ایشی ء ہچ بھروسہ نیست، اگر ایشی نیت حراب بیت۔ نا چنگیز نا، سکندر سلطان گوما دھوکہ نہ کنت۔ آ زان، اگاں من سلطان گوما دھوکہ بکناں تو سلطان منا معاف نہ کنت۔ منا یقین ہے کہ سکندر مئے گوما دھوکہ نہ کنت۔ سلطان ٹیلیفون ہے۔ ہلو۔ لالا تو پریشان بیتے کئی فون ء؟ چنگیز، کراچی ء سیٹھ عثمان ٹیلیفون ات۔ سیٹھ عثمان گوشی مال منا نہ رستگ انت۔ منا امید انت کہ سکندر ء مارا دھوکہ داتگ۔ لالا من ترا گوشت کہ سکندر گداری کنت۔ ایشی ء دیتاں مال مئے باز اتاں، ایشی نیت حراب بی، ایشی ء گداری کو آخر کار وتی۔ من بلے ایشی ء نئیلاں، جب تک وتی مالاں نگراں ایشی ء من زندگی ء نئیلاں۔ نا چنگیز جان نا، سکندر مئے مالاں وارت نہ کنت۔ سکندر اگاں دنیا ء ہر کنڈا بروت، آ سلطان ء چہ دست ء نہ بچیت۔ و سکندر ء ما چو معاف نہ کنیں۔ سکندر چی گوشی؟ من سلطان مالاں وراں، سلطان مال ورگ چو ارزان نہ انت۔ سکندر معاف نہ بیت، تو جذباتی مہ بیت۔ من وت سکندر ء وڑے کنانی۔ چیا چہ پیسر منا وتی کوہنیں سنگت میر دوست لوٹائینگیگ انت۔ آئی ء چہ بعد گڑا چاریں کہ سکندر ء چطور۔ چے ترک منا؟ چیے مانش تو کا؟ ہچ مانی۔ بگوش تا ترا کہ نتیجہ بگوش۔ ہچ مانی صاحب، شے ہچ مانی۔ صحیح بگوش۔ ہچ مانی شے صاحب، ہچ مانی، بیگے کالیگے۔ پچ کنی چا؟ پکا؟ چیا؟ بگوش چیے؟ ہچ مانی، ہچ۔ ہچ، ہچ مانی۔ امان میں چھوٹا۔ سکندر ء انچو طاقت، تئی سرا دست چست بکنت۔ آئی ء نزانتگ کہ تو سلطان ء برات ئے۔ لالا، ایشی مئے مال ہم برتاں، ایشی مارا بے دردیا جت، بلے ایشی ما یلو نہ کناں، ایشی یلوئی نیست انت۔ نا چنگیز جان نا، آیا تئی سرا دست چست کتا، بزاں سلطان سرا آیا دست چست کتگ۔ سکندرا، سکندرا ما ہما موتا دیاں، ہما موتا دیاں کہ سکندر وت یاد بکنت۔ سلطان! بیا میر دوست، بیا۔ واہ، واہ، واہ۔ بیا میر دوست، بیا۔ تو کجا گڑے مرچاں تو گارے؟ جستا مکن، مرچاں من گوادرا آیاں۔ تو گوادرا چہ کاربار کنگا ئے مرچاں؟ شراب کاربار کنگا آں۔ شراب کاربار کنگا، شریں، شریں۔ من گنداں مرچاں تو چو شریں سیر آپ لاپ ئے۔ تو بیا منا تئیگی بلاہیں کارے کپتگ۔ اے کارے منیگی ترا کپتگ، بگوش، منی جان حاضر انت سلطان پر تو۔ منا ہمے امید انت تئی گوما، ہمے امید انت میر دوست۔ ہمے سکندر نہ انت، سکندر۔ اے سکندرا منا مزنیں دھوکہ یے داتگ۔ اے موت اتکگ کہ ایشیا سلطان دھوکہ داتگ۔ منا یقین انت تئی سرا۔ ایشیا منی مال ہم وارتگ انت و منی برات چنگیز جتگ۔ من ہمے وجہ ترا یاد کتگ میر دوست۔ تو منی کسانی سنگتی ئے۔ سکندرا تو منا دھوکہ دات، منا ترا یقین انت۔ بس تو بے فکر بہ بی، من اتکگاں۔ اے نوجوانانی تعارفا بکن باریں، اے چونیں انت سنگت؟ ایشی نام ہے مہم خان، منی خاصیں سنگتی۔ ایشیا 20 قتل کتا، ما جیلر باز زرتا چہ جیلا تاچینتا۔ اور اے کمال خان ہے، ایشیا 15 قتل کتا، بلے انگا جرم دنیا توکا زندگی گزارینگیں۔ ایشی جستا مکن، اے بے نام ایں۔ ایشی یک لوگے توکا گونڈیں گونڈیں چک سرے عام ہلار کتگاں۔ ترا درو خطرناکیں مردماں گونا۔ بالکل۔ مرچاں تو سک دیر ئے۔ ہاں، جستا مکن۔ درنے کمو شمئے خدمتا برینو، کناں۔ برینو۔ کنا خراب منی دشمن مچ زرش وڑے من نیلم بیا بیا کبی۔ وے کنا خراب کجا رے وڑے تو منا رد داتا پیسہ میسہ کجا؟ خیریت۔ وے پیسہ میسہ، منی پیسہ میسہ بدے، تو منی 5000 روپیہ وارتا، تی تائی تو ہچ کار نکو۔ خان صاحب، انی نی دگہ روچے ترا پیسہ دے۔ نا، نا، بابا، نا، منی پیسہ مروچی بدے، ما کوئٹہ روگاں۔ بابا، مروچی پیسہ۔ یہ بیگا دوا، خان صاحب۔ یہ راڑو ماڑو منا راڑو ماڑو دگری دے، پاک گتا، خان صاحب۔ خدا یک کے منا پیسہ مرچی بدے، ما کوئٹہ روگاں۔ دگہ روچے بیا ترا دیاں۔ نا، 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 پیسہ مروچی بدے۔ ما پیسہ لازم ہے۔ پیسہ، پیسہ بدے۔ خدا یک کے۔ خان صاحب، بیا ترا پیسہ دیاں، بیا۔ ارے واللہ، ارے واللہ، پیسہ۔ گڑا کجا برے منا بابا؟ ادا، ادا، منی ناکو ڈاکٹر ادا، ڈاکٹر ناکو پچ پیسہ ترا دیاں، ناکو ترا پیسہ دے، بس وشے گپے، بس مشکل نہیں، چو بس منا تو فقط تو پیسہ لوٹی۔ برے منا۔ تو ادا بوش، بس ناکو اوشا ترا پیسہ۔ نا، تو منا رد بابا، خان صاحب، ادا تچگے راہ نہیں، ما کجا چی تچاں، باہر برو، برو، 5 منٹ، 5 منٹ، واللہ کہ دیر مکن۔ ڈاکٹر صاحب، چون ہے تو؟ ڈاکٹر ہے، برابر ہے؟ شر شر جوڑ ہے؟ ڈاکٹر صاحب، منا سنگت یا پٹھان ہے۔ شے چار دنتان دیم درد کن۔ چہ دنتانانی دردا گنوک زر زر کن۔ نی تو چو بکن، شے دنتانانی دردا ببر، ادا چاریں دنتانانی بکش، بلی شے درد آزاد بی اور پیسہ پیسہ مکش، گنوک سنگت بنی۔ ارے برو بیاری، ما بازیں دنتان کشتا، ایشے چاریں تو۔ ہاں، شر کارانی ہیں۔ پیسہ، پیسہ بہتر تھا، پیسہ ناکو منی ڈاکٹر بہتر پیسہ تھا۔ برابر مکمل پیسہ۔ السلام علیکم۔ اے ناکو جوڑ ئے؟ بابا، خیریت، طبیعت وش؟ ڈاکٹر صاحب، ترا وت زر دا، پیسہ ترا دا۔ پکا دا؟ پکا دا۔ ڈاکٹر صاحب، بچار پیسہ مسا مکمل نہ لوٹاں۔ مکمل ترا دا۔ شر۔ گڑا منا اجازت ہے، میں برواں۔ ترا اجازت وقت پیسہ بدے ترا اجازت۔ بس برابر تو بزانے من ڈاکٹر بزاناں نا۔ وش ہدا حافظ۔ پٹاں۔ ہاں۔ گپا شر پٹاں۔ ہاں۔ وے کھانا خراب تو پیسہ بدے دپا پکا ذرا چے پیسہ دپا تو۔ کمپیوٹر۔ ڈالر بیا۔ وے ترا دست، وے تو منا پیسہ بدے، وے بے مصیبت مکن بابا من۔ وے کھانا خراب، وے مصیبت پر تو سب بدے کھانا۔ نا، جا۔ کھانا خراب تو بس شما مصیبت کرتا۔ کھانا خراب تو بس شما مصیبت کرتا۔ گڑا پیسہ بدے نا من۔ وے نہیں کراسا۔ وڑے چڑ۔ بیا ادا برے ملا، چطور ملا؟ منا نزانے ما کیاں؟ کئے؟ اشی۔ او، ساجد تو ئے برے۔ تو دا چے تو ملا کتا؟ بس یکی منی دمبا کپتگ تا ندی ہما چارتی دا مارا شما مردکو۔ وشے مالے منی دستا کپتا، چے ٹائٹے مالے بیا دا۔ بیا دا۔ یا ایشے مال۔ تو چیا؟ تو کان چے شرے چیزے۔ برے۔ وہ بودا بدلی کرا۔ برے ہاں، گرے بدل کن۔ من کمبختا ہر وقت راہ دے شمارا دکاری، شما دکاری کنے۔ راجا تا سکندر بیارے شما ای گونے شمارا۔ اشیا من چی کناں؟ سلطان، اے باز کاری مردمی ما آورتا۔ تو ہچ پریشان مبی، ترا من وشیں حالے دیاں۔ اے چونیں وشیں حالے؟ تو مرچی وشیں حالے کارے ہو؟ اے شوماں بغیر بیکاریں حالا چو برائیں نہ ہچبر شریں حال نہ آورتا۔ بگش برے۔ من ترا وشیں حالے دیاں، بلے یک سیکنڈیا 200 روپیہ لگی۔ بگش، بگش۔ اسٹارٹ۔ تو وسرا سکندر رندا ئے، تئی مال ساجدہ گوانا سورو بازار ہم دیتا روگا بیتا۔ تو چطور زانے منی مال ساجدہ برتا؟ آ من دیرگیں سنگتے آیا، من شری سرا زاناں۔ تو آئی جاگہ ماگیاں زانے؟ درستیں ٹکانے لوگ جاہاں درست آیا من زاناں۔ گندے کن تئی گپ حقیقت بہ بی، دروگے مبی، واقعی منی مال ساجدا برتگاں، تو ہرچی لوٹے من ترا دیاں۔ ہرچی نہ، من وتی حقا لوٹاں۔ تئی حق چنچکیں؟ حق 2000 روپیہ۔ 2000 کلدار؟ 2000 کلدار۔ 5000 من ترا دیاں۔ بلے برنے ساجدا منا پیش دار۔ مزا! او مزا! کلام مزارا بگیتی۔ ای جا کہ ساجدا چو رسوا کتا منی چوکی پیٹی تئی نازاکی۔ کلام موڑی شیرو، وت موشو، مزنی ساجد منی چوکا بھی کوشرانی۔ مزار! او مزار! ما رواں باری لوگا تا دمی سارا تا مزار جان بیاتی۔ مزارا بگیتی۔ اوہو، ماتیانا آپی بھی نہ داتا، بارے رو چرا ماتیانا ہے کہ ریتا نہ ریتا، مزارا صوبے ترا پچانی زیانی ہون چور بکا۔ مزار! بیا، آپ ہم بس۔ ساجد، دز جاگہ ہمیش ہے۔ ساجد، دز جاگہ ہمیش ہے۔ ہاں۔ اے کئی پاچنے دروازگا چو ٹہ ٹہ جنگ ء؟ بلکہ مزارے۔ گوں پاچنی ریشاں پاچن نہ، تئی موت ایں شمئے اتکا سلطان۔ اے چار جبرائیل شمارا گون ایں شمئے اتکگے؟ کہ منی تقصیر، منی گناہ چی یے؟ تقصیر گناہ؟ وتی تقصیر گناہ شما نزانے؟ نا۔ سلطان مال وارتگاں و پدا جست کنے کہ منی تقصیر و میار چی ایں؟ چونیں مال؟ ادا بچا، اے وجہ گندگائے شما، اے روین صابون ایں، اے وجہ، اے حلیب شیر ایں۔ اے مزار ء آرتگ، توبہ من ورا منی جان طاقت کم گری، من کماشاں۔ تو کماش ئے گڑا سلطان مالاں ورے کائے بہائے کنے کہ من کماشاں۔ من کلو امبا چی دگہ ہچ چیز نہ وارتا، سلطان صاحب من ہچ نہ وارتا۔ منی لاکھوں روپیہ مال کجا؟ آیاں گڑا ساجد جان کہتے وت مزارا جستی کناں، بارے کجا رپتے، کجا ہونڈا چیر ٹپتے، تو برو قربان متے راہ دیا۔ ابا گوں وتی بزیں ریشاں بل ٹگیا، بل ٹگیا، من چوکے نہ تو منا رد دے۔ من کماش منی عزتا ایر کن، شرا ساجد کئے متے راہ دیا، تو ہچ سلطان فکر نہ کن، من سمجھینانی آئیا۔ منی مال کجا انت؟ او ساجد کجیں؟ من گوشاں من نزاناں۔ تو چطور نزانے؟ تو شانی سربراہ نزانے؟ بچار، نوجوان من باز کشتگ، پیرین کشگا منا سک مزہ کئے۔ اگاں بانداتگیں روچا منی مال شما نرسینتنت و ساجد منی کرا نیات، ترا ساجدا ہما موتا بدیاں، ہما موتا کہ پوریں من چو بلرزیت۔ تو منی ساجدا کشے؟ جب تک من زندگاں، کادو کلمتی پاد ای زمین سرا چنڈی، انشاءاللہ من نیلاں تئی لنگ منی چکے گردنے سرا بوشتی۔ برو ہر چے کنے بکن، تئی مالا من چکا گوشاں برے۔ کادو کلمتی۔ مزار! کلمتی ء کانٹا ہمیشہ ء واسطہ بند بیت۔ نی برنے، ساجدہ پچنے۔ بروے، بگرتی، بیارتی ادا۔ وزوک! وزوک! آہ! آہ! اللہ! ٹھیک ہے۔ کادو کلمتی تو؟ ہاں۔ تو کادو کلمتی ئے؟ ہاں، تو۔ ترا کیا جتا؟ منا سو، سو۔ سولکا؟ نا، سو، سلطان۔ سلطان ء جتا ترا؟ ہاں۔ ترا چیا جتگی؟ ساجد۔ اے و ساجد لوگیں دزے۔ لوگے میں اشکتا تو، تو چیئے ساجد ئے؟ ساجد چیئے تئی؟ تو کئے ساجد جست ئے؟ تو منا جاہ نیارئے؟ نا، تو کئے؟ من شیر محمد ء چک آں، سکو۔ سکو ئے؟ کسانی ء۔ ہاؤ، ہاؤ۔ سکو تو ئے؟ ہاؤ، من آں۔ ساجد، ساجد چی انت؟ ساجد چونینے؟ ساجد شیرو ء چک ء من رودیتا۔ ساجد منی برات ئے؟ ہاؤ، تئی برات ئے۔ ساجد چھوٹو ئے، چھوٹو؟ How, how. کجے انی آئی؟ انی وت مزو ء مال زرتہ سلطان ء۔ اے سلطان یت منا برشتی کو شو۔ سلطان ءَ برتا نا؟ آؤ۔ فکر مکن تو، ما آیاں بھی کاراں، ترا بھی مرگا نیلاں، من ترا براں ڈاکٹر۔ منا مبر، آئیں جبرائیل منا توار ہے، من روگا۔ نہ برے تو۔ منی مزو ہے، منی مزو ہے خیال داری۔ من خیالی کناں تو، من ترا براں ڈاکٹر، پیسرا من ترا ڈاکٹر براں۔ پیسرا ترا ڈاکٹر براں۔ منا۔ ادوک! نکادوک! چیا ناتا شما منا دارتا؟ ایرگیجتی جالا، ایرگیجے، ایرگیجتی۔ یلہ دے منا۔ مال کجا؟ چونے مال؟ منا مال کسی مال گون نے منا۔ تو ترا مال گون نے، تو مال برتگا ترا مال گون نے۔ مال گون نے منا، کسی مال منا گون نے۔ تی نام کئے؟ مزار۔ تو اچو تی زندگی بیزار ہے۔ مال کجا گڑا منی؟ ساجدہ گونا۔ ساجد، بگش مال کجا؟ یہ مال منا گونا، مال ہمشے گونا، کمبا منا چک کشائنے۔ ترا گونا چی دروگ بندے؟ مالا، مالا بیار چری سرا، منا کسی مال گون نے۔ بچا او گونڈل، منی مالاں بدیے سیدھا ای سرا۔ تو اشیا گندے نا، من ترا اشتوکا کنا، جمبر بی بی، سالیا بعد ہور بی تو ٹونگا چا آ دیم درکائے۔ بگش، مال کجا؟ کسی مال گون نے منا۔ مال گون نے منا، مال کسی گون نے، کمبا مزارا گونا مال۔ مزار تو چیا دروگ بندے؟ تئی ہمے جندا آرتے منی کرا۔ شما من چیا پریشان کتا؟ ایچو گوشی ایشیا گونا، ایشیا آئیا گونا۔ بدیے مال نا۔ مال منا، کسی مال گون نے۔ گونڈل، مال کجایا؟ سیدھا سرا بمان۔ کسی مال منا گون نے بابا۔ مہم خان۔ منا شما چیا گپتا؟ چکارم نام مہم خان۔ من ترا گڈ گڈ کناں۔ زانت تی پت کسابی بیتا؟ آؤ، کسابی بیتا۔ منا کسی مال گون نے۔ تو منا جا کارے؟ منی نام بے نام۔ ہر یکی من دیما تری منی نام نشان گار کناں۔ بمان مال کجایا؟ کسی مال منا گون نے، یلہ دے منا۔ تو نہ مننے، ہاں؟ تو نہ مننے؟ تو منا نزانے، من نام میردوست۔ منی کاریں شراب ہے، من ترا ہمیچو شراب بواریناں تا زندگ نشہ بئے۔ یلہ دے منا، کسی مال گون نے، یلہ دے، شما چیا منا داشتا ہے؟ شما چیا داشتا؟ یہ منی وتی یلو کنے؟ یلو کنے، یلو کنے۔ یہ بلیڑا گندے؟ یا ما صدی نے تمنا دا؟ یا ما صدی سلام زرتا۔ شما یلو کنے، شما چیا داشتا ہے؟ یلو کنے منی سانگتے۔ بلیڑا گندے؟ ما گوشتا من تی ریشان سایاں۔ مرچی تی ریش گارا، مرچی من سرام تیرا سایاں۔ غدار تو منی گنا غداری کو۔ ما پیسہ مردم، پیسہ کا پاک دے غداری منا۔ انسان۔ سلطان! مال شاہدہ! سکندر! تئی انتظار بیتا۔ بیا، بیا۔ سلطان! اے مال اشاں منا گونا، ساجدہ یل دے۔ سکندر! تئی ساجد فکر تو باز کنگا ہے۔ ترا وتی مال لوٹانا، بس۔ مالا بزی، ساجدہ یل دے۔ ساجدہ یل دیے، درنے جالا۔ بزی، ایتی مالا، ساجدہ یل دے۔ سکندر، تو ساجد واسطہ سک پریشان ہے۔ یہ گپ چی ہیں؟ دومی تو پدا سلطان کرا اتکگے کہ ما ہنچو تی تلاشا بیتگاں، گرک گندے ہنچو چو پس تلاشا بی، تو پدا وت موت کرا اتکگے، تو پاگل نہ ئے؟ ما موت کرا اتکگاں سلطان، چیا کہ منی برات ایں۔ برات؟ منی چی ء برات؟ چون تو منی برات ئے؟ تو منا پجا نیارے چوٹو؟ تو منی کسانی ء نام ء چون زان ئے؟ تو منا پجا نیارگا ئے نا؟ منا سکو، تی برات، سکو، بیا قرباناں، بیا۔ بیا منی برات، بیا۔ ترا چون ایں؟ تو دز بیتگئے، پہ برباد ئے، برے ہی تی رندے، برے یا تی رندے، ترا چون ایں؟ قسمت ء جستا مکا۔ لالا واجو کجے؟ لالا واجو، نزاناں باریں کجا گار بی۔ ہما کسانی ہما بجتگیں، بس ہمائیں گار ایں۔ آئیا برتگاں آہاں گریوگیں، آئیا آورتگاں آہاں گریوگیں۔ تو اشکو، ایشی منی برات ئے، برات۔ سکندر، نی تو مرچی منی دستا ئے۔ ترا من وتی برات ء ہم جستان کناں، ترا من وتی دراہیں جستان کناں۔ تو منی شپانی واب، روچانی آرام، گندے تو ہنچو خراب کتگاں، ہنچو منا پریشان کتا۔ مرچی اے گونڈل تی برات ایں بزاں۔ سکندر، شر ایں، مرچی تو شر منی دستا ئے، شر۔ اگر چو تو دارگ نہ بے، بلے مرچی تئی مزنیں کمزوری منی دست ایں۔ شریں کہ اے تئی برات ایں۔ من ترا دراہیں جستان کناں سکندر، دراہیں جستاں۔ انچو گندے کہ تو منی برات پلکان توکا پلپیٹ داتا، اشیا برے ما پلکان توکا نہ پندانی، اشیا ما کونان توکا پنداں راہ دیاں۔ سلطان، اگر منی برات جسم سرا انچکیں بھی یک تراشے بھی، کسانیں یک ٹپے پر بھی بھی نا، من تئی سجیں ہستی نیستیا غرق کناں۔ سکندر گونا مٹکر، ترا پیسرا گوشگایاں۔ سکندر، تو نزانے انی تو کجا اوشتاتگے؟ تئی مردمانی کرا اوشتاتگے۔ منی یک اشارہ یا انی شمارا دوئیناں گوں تیران گوما ادا شننت۔ ہاں، سکندر، یکے من وت حیراناں۔ چطور تئی براتے؟ ترا کیا گوئے تئی براتے؟ تو چطور زانے؟ منا قادو کلمتی ءَ گوں، ہما کہ تو کشتگا۔ بے گناہ تو قادو کلمتی کشت۔ سلطان! تو منی پت کشتا! سلطان! سلطان! تو منی سنگت کشتا! من ترا نیلاں سلطان! تو منا نیلے! سلیمان! سلیمان! بگر تیلی جمارا کشت یار، بگر تیل۔ ارے کمک کارچے بگر نا۔ سکندر، ویل ترا سلطان ءَ، ورنا تئی برات ءَ شوٹ کناں۔ واڑے پیر دزاں شمارا کشت۔ شاباش، شاباش، شاباش۔ تو منی 15 سالگی پیسری نام ءَ چطور زانے؟ آ ما 5 سال ءَ پیسر دفن کتا، کل کتا، گار کتا نام۔ تو چطور زانے کہ منی نام سلیمان بیتگ؟ سلطان، یات کن آ روچا، یات کن آ روچا کہ تو شیر محمد کشت۔ ما ہما شیر محمد ءِ سئیں چکیں۔ منی یک براتے و گار بیت واجو۔ منا سکو اور آئی چھوٹو، تو منی پت کشتا، من تئی نشان بیتا بیتا۔ مرچی نشان من تئی دیما ترا جار۔ تئی موت صرف منی دست ءَ منی، دگہ ترا نہ کشیت سلطان، دگہ ترا نہ کشیت، من ترا کشاں۔ تو ہما شیر محمد ءِ چکے، ہما شیر محمد ءِ کہ آئی ءَ منی برات پولیس دستا گرائینت۔ آ من کچک موتا کشت۔ تو ہمائی چکے؟ آدائے! بروے! بگر تی! بچا حالی نے! ورنہ شمے خیر نہ۔ شمارا ما زندگانی کجا بگرے سکندرا۔ برو، برو، برو۔ Hold, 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 Mister Sikandar, you are under arrest. Arrest, Mister Sikandar, تو باز تھک گئے۔ بریں جیل تئی انتظار ایں ودا۔ انسپکٹر جاوید، منا یل دے، ما سلطان ءَ نیلاں۔ نی من ترا یل دیاں؟ اب میں تو پیسرا تھک گئے۔ یاد کری اڑے۔ تئی واسطہ شر نبی انسپکٹر، نبی شر تئی واسطہ۔ تیر کوٹ تو تیر۔ بچکاں، مورچہ بگرے، ما یہ نہیں مرواں۔ سلطان پیداگے۔ او۔ شریں۔ ٹھیک ہے۔ تو رندا وڑا گپ جنے۔ میردوست۔ ارے، سلطان۔ تو باریں سکندر حالاں بدے۔ سکندر تو تک کجا رسینتگ، تک کجا یہ نام و نشان، پدان نشان باریں۔ سکندر برات و چمودا علیحدہ بیت شو۔ اور سکندر جند انسپکٹر جاوید ءَ گرفتار کو، اے جنگلانی توک ءَ۔ انسپکٹر جاوید ءَ؟ آؤ۔ گڑا ایشی ءَ چہ مستریں مارا موقع رسی۔ انسپکٹر جاوید ہم مئے دشمن۔ بالکل۔ سکندر ہم دشمن۔ مئے دشمن۔ ایشی ءَ چتریں موقع نیست۔ دوئیناں اے جنگل توک ءَ ختم بکنے۔ ادا یہ دیم گاڑی راہ نیست۔ راہ نیست؟ اچکا یہ رہے۔ جاودا و سکندرا ہر چوڑا پٹتے بیارتے، لاشانے کارے شر یا جرندانے کارے شر، ہر چوڑا منا یہ لوٹنت۔ سلطان، ناسرتے جنگلیان علاقہ میں جندا کشاں وا۔ تو چی گشے؟ تو نروے من ترا معاف کناں، من ترا وت کشاں۔ ترا یہ ہر چوڑا شمارا گرگا آرگ لوٹنت۔ ترا بلکنگا بدبخت ودا روے، ترا آسانی موتیا مرے۔ ادا من ترا عذاب مرگ کناں کشاں۔ بروے۔ میردوست تو گوشت۔ شر من راہ داتا میردوست داشت۔ یہ واقعی خطرناکیں علاقے۔ چو بھی من جرندا بکشاں۔ اگہ یکے کہ میردوست دیمے دیانی، آئی بلی کشاں من تچان رواں۔ تو سرا عذاب کتا مارا جنگل توکا۔ چی رسیدا؟ ہما دی دست بیت کرے منیگا۔ وہ سرا تاچینی تو تاچینی آگو۔ وہ دم نہ بلے من جسما بچا منیگا۔ تو نہ ہوش مارا۔ خبر مکن برے سیدھا۔ پاد اڑے ہستاں، دوئینانی پاد ہمشاں، پہ پداں گراں کہ من سیدھا۔ وسرا مارا جنگل توکا عذاب کتگے۔ گونڈا تئی رند آیا، منا وسرا عذاب کتا۔ نی من آگو۔ گوشت۔ نرو۔ چو جلدی دم بو۔ منی گرفتار کنگا پیسر تو دم نہ برتگا، انی دم بو جلدی۔ برن! تا ہما چکری ودا دست بداتے، من متت کیا تم یہ حال نہ بیتے مرچی۔ نہ میں جنگل تو گار بیتے تے۔ انگا منی سرا تو نرونڈگا ئے، منا تو گرفتار کتا۔ کئی سرا نرونڈا ما؟ شر برے منی گونا، منی ودا گونڈا میں رندا کپتگا۔ تو تئی وجہ بیگے۔ منی وجہ نہ بیگے، تئی وجہ بیگے۔ من ترا گو ما سلطانا کشاں منا بیل۔ تو گو نہ، تو منا ہمیں وتی گرفتار کو یاد کری منی دستا دا۔ شر ایشا طریقہ بگو، ایشا تو گوجے شیما۔ برے مان چی جاگے زانا، آیا گوجے تو پورا نہ زانے، ہچ نہ زانے تو۔ تو پادا ہمت کن، چو ہمت آر مدے پادا برے۔ بوشتے، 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 دادا نندنے۔ اوہ، اوہ۔ یہ انسپکٹر واتوں درکے مارا ہم توسے تے۔ اڑے، مارا۔ شیا کارا چے والا، میں پنے کار بہترا، من چیزاں مرچا حوالداری روپے بلکہ، چہ مارا کوشتیر کو۔ واللہ۔ ما انچو عذاب شیا گچلے بلاک گا۔ پیسو کار شترا، ما اودے سکون سرا نشتگتا پٹانا تو 5 کلدار کمیشن تو گپتے۔ ہاں نا۔ مرتے کواریں شی دنبا واللہ تو جتے شونے کار پر برابر چس مرتے گونے بارے۔ چس مس من کلا۔ اڑے یار، چار سے چار، یار، یہ تچک توکا من کلا کپتگا مارا شی۔ اڑے کلام بھی کاب گسے تو من بوشتے من چار پانی تی زورتگا۔ تو پن بھی نہ زورتا؟ ہے نہ کجا زورتا؟ یار، ما وتی مشوکا ہم نہ زورتا گوں یار، مارا۔ پادا اڑے رانے یار، سردار کے پادا رانے، پادا۔ درو تئی وجہ بیتگا۔ منی وجہ بیتگاں، پدا منی وجہ بیتگاں، ہرچ گپے بھی منی وجہ بیتگاں۔ عجبیں انسانے، یکے تو منا گرفتار کتا، دومی منی وجہ بیتگاں۔ ما وتی کار اودا یلو داتا۔ کار یلو داتا، تو منا گرفتار کتا۔ ما ہچ منی وجہ نہ آں۔ مارا تو یہ جنگلا پسینتا۔ انسپکٹری آتکا اودا سلطان مردمی رندا ہیں، انگو آنگو تچگا ہیں، ادا اشی ہیں۔ مفتا سرا درد داتگی۔ چی شپ بارے ما ادا جنگل تو بیگی لوٹی۔ ما سجیں روچ مرچی ورگی نہ ورتا، منا شدا کشت۔ جنگل باریں مانی کدی در کائیں، ای بلائیں جنگل مصیبت۔ شپ بیگے ما کجا واپسیں؟ ارے مکن تو تو۔ مکن نہ، مکن نہ، من چے کتا مکن نہ؟ ما پریشان جنگل چو دے، مکن نہ۔ یہ جنگل چون در بیان؟ یا چی تکلیف ہے ترا؟ تو چی واسطہ نو گوشا کچینگا ہے؟ گوشا کچینگا ہے؟ منی سر ہوش شتا، من تئی گوشا کچینا؟ ترا چون تیلاک دا کتگا تو؟ چی؟ شور مکن۔ مرتا؟ نہ مرتا، برے سار۔ بابا، سجی تئی وجہ سے ای مصیبت دیما آت، ای مصیبت سرا چوٹے بند۔ تو یا تو چی مکان تو برے رہے، برے دیما چی مصیبت کے۔ خطرناک علاقے، چی مصیبت کے۔ سکندر وتی راہ کیر نہ کن انسپکٹر، ترا آئیگی منی گونا بیا۔ برے۔ جاوید وتی راہ کیر نہ کنت، جاوید دل لوٹیت ہما جا ہر جگہ بروتیں۔ نہ روئے تو، تو منی گونا کائے چیا تو منا پسینتا۔ مٹی چاراں باریں تو کجا روئے۔ کائے گو تو منی گونا بیا۔ اے بڑے، مٹی چاراں دستا چیز طاقت ما سکندر۔ تو بھی گندے من دستا چیز طاقت۔ انسپکٹر، تی واسطہ شر ایشی تو منا یل بدے، مارا وتی بیڑا گراں سلطان اودا منی پشتا باز گرگیں۔ یہ گپا بے حال بھی سکندر۔ انسپکٹر جاوید فرض گو من غداری کت نہ کنتے۔ مزنیں فرض والے آتکا چی رسی ترا فرض گونا۔ ہمیچو تی واسطہ ہمیں شری منا یل بدے ما رواں۔ دا شری شری مکان برے تو جیلا ترا براواں۔ ہاں گو جیل تی انتظار کنگے۔ سکندرا جیلا برے، شی فیصلہ گڑا انی بیت۔ شر ما چی فیصلہ بیت گو۔ یہ فوٹو کئی گئے؟ تو کیا داتا یہ فوٹو؟ ترا چے مطلب؟ ترا چکار فوٹو ہیں؟ مطلب نہیں، یہ فوٹو تو میں زندگی اور ہے، زندگی۔ بگاش یہ فوٹو تو کیا داتا؟ زندگی ہو رہی؟ زندگی چون ہو رہی تئی؟ فوٹو دے منا۔ کئی گئے یہ فوٹو تو انچو زانے؟ ترا چون رستا یہ فوٹو؟ یہ فوٹو منی زندگی ہیں۔ یہ تو کا منا، منی پتیں، منی دو گنڈکیں گنڈکیں براتاں واجو نہ چوٹو۔ ہمیشہ 15 سال میں ایشاں شوہاز کنگا آیاں۔ لیکن تو چون گشے کہ یہ فوٹو تو کتی زندگی ہو رہی؟ تو منا پجا نیارے؟ اناں، تو کئے زانے؟ ما واجو آں، تئی برات، کستریں برات آں تئی۔ تو واجو ئے؟ ہاں۔ منی برات واجو ئے؟ بیا۔ اوہ، منی برات۔ منا معاف کر، کستر۔ منا معاف کر۔ واجو تو گار بیتگے، 15 سال ایں من ترا شوہاز کتا، 15 سال ایں۔ ما وتی شوہاز آیاں چچو سال ایں۔ یارے تو کجا بیتگے انچو سال ایں گار بیتگے؟ ما ادا بلو ءَ چہ بسیا سوار بیتاں، شتاں گوادرا۔ ما اودا شریں مردکائی ءَ منا زور تو رودینتی، منا انسپکٹرے بنائینتی منا۔ مردکے ءَ ترا انسپکٹر بنائینتا نا؟ ہاں۔ اللہ ہیرے بداں انسپکٹر ءَ کہ مارا ملینتی منی براتے گونا۔ اللہ ہیرے بداں۔ شر، شر چوٹو کجا ایں سکندر؟ چوٹو؟ تو چوٹو ءَ جا کارے، تو دیتا چوٹو؟ اناں، ما کسانی ءَ دیتا۔ کسانی ءَ نا، انی تو دیتا، ہما نے کہ دزی ہستی منی مالی دزتگا۔ ہاں، تئی گونا ٹکری وا، ہمائی چوٹو ایں۔ منا کادو کلمتی ءَ گوشتا، کادو کلمتی کسانی ءَ ما ستائیں ترا یاد ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ ہمائی ءَ منا انی گوشتا۔ کجا بی شر چوٹو؟ انی نزاناں منی برات چون بیتیں باریں، سلطان انچو می رندیں۔ اے سلطان ءَ ما نیلاں، سلطان ءَ ما سر نگوزاں، اے ہچ پیما۔ برات تو فکر مبی، پورے پولیس فورس تئی ہمراہ ایں۔ ترا شر سلطان گوں ما چی دشمنی ہستیں؟ سلطان نہیں، اے سلیمان ایں، سلیمان۔ 15 سال پیش ترا یاد ایں، مئے پتی کشت؟ ہاو، ہاو، ہاو۔ ہما سلیمان ایں۔ اے ہما سلیمان ایں؟ مئے پتے کشت؟ ہما سلیمان ایں، مئے پتی کشت۔ ما ایشیا سر نگوزاں سکندر، ما ایشیا نیلاں۔ مارا قسم ایں، ما پورے پولیس فورس آئی رند دیاں، ما آئی نیلاں ما۔ ہچ فکر مکن، نی من تو دوئیں ہور ایں، انشاءاللہ۔ اڑے ہمے جنگلی جناورانی آواز ایں۔ اے مئے جندا کشاں۔ برو اے نا، ما شمار پیسرا گوشت ناسرپدیں جاگہیں۔ اوڑے جنگلیگاں، ہمے جنگلیگاں آواز ایں۔ برنے جنگلی مئے جندا کشنت ایں۔ اودا مارا سلطان کشی۔ سلطان چی زانت ایں؟ اود جنگ، ما جنگل سازیں چارتا۔ ما دروگ بندیں، ما گوشیں جنگل ما چارتا، ما ندیتگا۔ ہاں نا، برنے۔ بس برے نو۔ راہ گار نبی، اڑے راہ گار راہ نبی۔ میلی مارا۔ قائم انشاءاللہ۔ آکا پوکا غلطی تینا ٹکنا پالسا۔ کجا شتئے؟ کجا روگا ئے؟ وے خانہ خراب، چے ظلم کا؟ وے چے برو برو، وڑے وڑے منا وڑے ما باسے کا خانہ، وڑے خانہ خراب شما واللہ ما تیار شواز کنگا اتکا من۔ شری مصیبت ہیں، جنگلی منگلی۔ چھوٹو تو ہے؟ وے خانہ خراب دشمن میرے وڑے جلدی کا بوجھ کے واللہ سے کا ٹائم مت وڑے انسان نہ مکن وڑے وڑے ماسٹر ماسٹر کا واللہ کے وڑے ہچ نہ وڑے شان کرم نہ گو یو تروس نہ۔ ارے اودا نہ رے پھر کچی۔ بولو۔ کجائے باریں؟ شما دوینے پیداگے۔ شما شتتے چو ہپت ہشتتے۔ شمارا جنگلیاں شما ہمراہ نوارتگاں۔ ہمراہ مئے پشتا پیداگاں، دمے برتگے۔ مہیم خان، بلاہیں مردمے بیتگے، مرچی تئی آواز درآیگا نہیں۔ کمو تو سکتر گپ جاں، جاں، چی گوشگا ئے؟ ہمراہ پش کپتگاں، دمے برتگے۔ ما شمارا جاودے گوں سکندر تلاشا راہ داتگ۔ جاودے گوں سکندر حالا بکنے۔ جاود سکندر کجایاں؟ سلطان، ما درائیں جنگل پٹتا، جنگلا نیاتیں۔ اے کجا شتاں؟ زمینا وارتاں یا آسمانا وتی نیمگا کشتاں؟ ما شو بازارا شتگاں بلکیں۔ سلام علیک۔ بیا چنگیز جان، بیا، بیا۔ واجہ تو جوڑ ئے؟ اور تو بغیر منی جست پرسا تو کراچی ءَ شتگے، تو چیا منا جست نکو؟ ما چاریں مالانی بروک دگہ و نیستیں۔ ما وش شتاں عثمان مال رسینتاں۔ بلے چنگیز جان، اے مزنیں ہترہ ءِ کارے ءَ۔ کولیگاں من ءَ ترا چو دل نہ بیت کہ تو چشیں بلاہیں ہترہ بزیرے۔ چی کنے لالا، اے کارانی توکا رسک زیرگ لوٹی، بغیر رسک زیرگا اے کار نہ بنتیں۔ واہ چنگیز جان، نی من زاناں تو سلطان ءِ برات ئے، نی من ءَ پل یقین ایں۔ بلے پدا بھی تو وتی باریں سفر ءِ حالاں بدے، تئی سفر چطور بیتا؟ سفر خیر وش بیتا، بلے اے کہ سکندر ءِ کہ جاود ءِ حالاں بکن، اے چون بیتا باریں؟ اشاں منا سک پریشان کتا، چیزے من راہ داتا سکندر ءِ جاود ءِ گرگا، ہچ حاصل نہ بیتا۔ منا یقین ایں نی تو اتکگے، تو ضرور جاودا و سکندرا منی دا اے پادانی چیرا کارے دور دے۔ انشاءاللہ لالا من کارانے۔ بزیر میر دوستا، برو ہر جاگے باں، زمینا باں، شر آسمانا، ترا اے دوئیں آرگ لوٹنت۔ منا تئی سرا یقین انت، تو چشیں کارے کتا، تو اے کارا ہاں کنے۔ انشاءاللہ لالا ضرور کنانے، من اے کارا ضرور کنانے۔ وش نے گڑا برے نا میر دوست۔ ہر جاگہ مصیبت، ہر جاگہ مصیبت، ہر جاگہ مصیبت۔ سکندر، شمئے برات گوں ما سلطان ءَ غداری کتا، مرچی من شمئے سئیں براتانی لاشاں منا سلطان ءَ دیاں۔ سلطان ءِ برات، مرچی تئی موت انت، تو بمر۔ تئی موت آتکہ، مرچی من ترا نئیلاں۔ یل دے منا جاوید، یل دے۔ من نئیلاں جاوید، من اشیا نئیلاں، ہمشی ہور بیتہ منی پت ءِ کشگا۔ جاوید! گنوک ئے تو؟ اشیا جنے تو من دست بکتے۔ فکر مکن تو وتی سزا دے ما۔ ہرچی تو داو پیچ کن، قانون توکا کہ سلطان وت دے دست بکتے۔ تو سرا کا جذباتی مبی۔ شما وت سزا دیاں۔ سلطان، تئی برات انسپکٹر جاوید ءَ گرفتار کو۔ چی گوشے؟ انسپکٹر جاوید ءَ تئی برات گرفتار کو۔ منی برات؟ او۔ انسپکٹر جاوید ءَ گپتا؟ او شما کجا بیتگے؟ میر دوست، شراب بیپاری، مہیم خان، 25 مردم، 20 مردم کشتا۔ یک انسپکٹری ءَ شمئے دیما دیم سلطان برات چنگیز گرفتار کتا برتا۔ شما درکے کائے کہ سلطان تئی برات گرگ بیتا، چی بکناں؟ شمارا شاباشی بدیاں یا شمارا زرشان بکناں؟ اگر شما گندے منی دوست مہ بیتینے، سنگت مہ بیتینے، ما شمارا ہمینچو ٹکر بکتینا، ہمینچو ٹکر بکتینا، خاص کر ایشی۔ اچھا، تئی بزنس شرابے گے، تو برے تچے، برے گرے، ایشی من 20 مردم کشتا، 20 مردم۔ شکلے بچا چو خطرناک ایریں، چو تچانے پیداگی کہ چنگیز گرگ بیتا تی برات، سلطان برات گرگ بیتا و شما تتگے اتگے۔ بگیتینا شما چما کرگ شیرگ ما کتینا۔ برو ای براتا بگرے بیارتے، برات بدل برات انت، تاکہ آہاں احساس ببیت کہ چنگیز خان آہاں گپتگ، سلطان آہاں یلو ندات۔ بروئے۔ سلام واجہ۔ جوڑ ڈڈ برابر۔ جوڑ واجہ، شما ڈڈ ئے؟ برابر ئے۔ کجا فلم چالو ایں؟ رشید۔ جی۔ آپ بیار یار، تو کار ہے۔ بلے، بلے، بلے۔ چائے بیار گوں۔ جی۔ ارے سپنا ہوٹل اشتا۔ برینو، برینو۔ ادا ادا مدرسہ نشتہ چاہ ورگا، ادا جنگ تی براتاں گرفتار کتا، برے سلطان کرا۔ ارے میر دوست منا، ارے میر دوست منا، اگر جاوید دگہ سکندر خبر بہ پڑی، تئی خیر نہیں استاد۔ اللہ برے تو جا۔ سوار بیتا شک سلام بجان۔ سکندر، منا مجن تو باز پشتینے۔ تی برات ساجد سلطان قبضہ ایں، تو منا کشے، تی برات ساجد سلطان کشی۔ منی برات بچی بلے تو نہ بچے۔ قانون دستا مزیر، یہ قانون مجرم ہے، کہ منی حوالہ کن۔ قانون؟ کجا قانون؟ کجا قانون گپا ہے تو؟ ہمدا آکے قانون گواہی دے گا تو؟ آ روچا کجا تی قانون کہ منی پتے کش؟ قانون وجہ کشک بیتا منی پت۔ ہمیں قانون کشان تا چیا کہ می قانون مددی کتا می پتا۔ آتکا ہمدا اشی بیا قانون گواہی دے گے، بیا شیا مکوچ کہ قانون اشی سزا دنتے۔ ہچ سزا نہ قانون، ہچ۔ اشیا من سزا دیاں۔ جذباتی ابھی سکندر، جذباتی ابھی۔ چون وقت سزا دیاں۔ ندا قانون دست کو دراجاں۔ کہ من وت سزا دیاں۔ قانون دست دراج ایں۔ گوشی قانون دست دراج ایں۔ اڑے تئی قانون دستاں چہ سکندر وتی دست دراج تراں۔ شیا میں نیلاں۔ پیسرا تو قانون گواہی داتا، من ترا پیسرا گو، من ترا پیسرا گو، جاوید، اگر تئی قانون ہچ کت نکو، گڑا منا بیل، من آزاد ہم ہرچی کناں بکناں۔ کہ تو منا گو، نا، قانون سزا داں۔ پیسرا تئی قانون وجہ می پت کشگ بیت، مرچی تئی قانون وجہ، مرچی تئی قانون وجہ می برات سلطان قبضہ ایں۔ بارے کجا برتگی؟ منی برات ساجد سلطان قبضہ ایں؟ سلطان قبضہ ایں، ہو۔ بگوش، من با کجا برتگا؟ نگوشاں۔ بگوش، بگوش، بگوش۔ نگوشاں۔ بگوش۔ گوشاں، گوشاں۔ شہراز ءَ برتگ، سلطان شہراز ءَ۔ شہراز ءَ برتگی ہاں؟ ہاں۔ ما وتی براتا بچائینیں، لیکن آ روچا تو دیت نہ کنے۔ مرچی تو ضرور مرے، ضرور مرے تو۔ ہرچ ظالم انجام ہمے بی، ایشی بیتا، سلطان بھی انجام ہمے بی۔ سلطان کجیں؟ سلطان وتی پارٹی دو شو شہراز ءَ۔ شہراز ءَ شتا؟ ہاں۔ چی حیر ایں؟ ہاں، شتا۔ برو برے نی سلطان نیمگا نہ، ادا چی کنے؟ بیا۔ یہ کہیں پیدا ہے؟ سکندر ہے۔ بجنے پیدا۔ اتکگے نی مئے قبضہ ءَ نہ، مارا تئی گوں تئی براتانی انتظار انت۔ سہی مئے دستا بیائے، شمئے کانتہ ہمیشہ واسطہ ما بند کنیں۔ بس تئی برات بیاینت۔ ایشی ءِ ہیالداری ءَ بدارے کہ پرچا یہ سک تچیت کہ چکری پیسرا تتکگ۔ سلطان! انسپکٹر جاوید ءِ برات کشتگ۔ اگر سے بگوئے، کپتگا۔ انچو کن، مئے ہمراہی شر نہ۔ تو برو اے نیمگا۔ ایشی وتا سر سنبھال کرا، ہاں؟ برو۔ بیا منی عرب جان، منا دابی یاد بر تو، منا اودا کمو ریال ضرور۔ اللہ پشتا، اللہ پشتا۔ آسکنا ترا انتظار ایں۔ منا بکش۔ اللہ پشتا، اللہ پشتا کی بیا۔ اللہ، اللہ منا بکش۔ من مار کنا چیے۔ اللہ، اللہ، اللہ۔ او، اللہ پشتا۔ اللہ، اللہ، اللہ۔ ناصر ء برزیں مردم کشان ء۔ تو منا کشے کسانیں مردم، بزی۔ بچار۔ سلطان! سردار، آہاں چیلنج کنگا ئے تو سلطانا۔ منا معلوم بیت کہ ترا وتی زندگی ہچ دوست نہیں۔ مرچی تئی ہما پیما موت بی کہ تئی پت ء بیتا۔ منی تو خالی دست آیگ ء گپاں مجن۔ منی پت ء دعا منی گون انت۔ لیکن من ترا باز مزنیں بہادریں مردمے سمجھتا۔ اور تئی پستل تئی دست انت، تو گوشے بیا، تئی موت اتکا۔ اگر ترا ہمت است انت، دور دے پستل ء۔ من تو دو پہ دو مقابلہ کنیں۔ چاراں تو چنچو آپ ء توکا ئے۔ سکندر، وتی طاقت ء سرا انچو ناز مکن۔ سلطان بزدلے نہ انت کہ یہ پستل ء سہارے ء بزیریت۔ دور داتا اے پسٹل، بیا میدان ء۔ سکندر، من معاف کن سکندر، من معاف کن سکندر۔ اللہ مرتا سکندر، سکندر، سکندر قسم، سکندر من۔ معافی لوٹے تو برا۔ سکندر، سکندر منی 25 کوچ ہاں، منی 20 گاڑیاں، کمبر 5 لکھ کلدار بینکا ایر۔ او مترا آ سیٹھان نامہ بگش تو سال منی یہ بزیر سکندر، منا یلہ کا سکندر، منا یلہ کا سکندر۔ یلہ کا، منا وعدے ترا وتی دراہیں زران دیاں۔ من یہ ملکا لوگ نا پادانیا رواں، یہ گاڑی ہاں تئیگا، یہ دراہیں زر تئیگا۔ کمبخت شوم مبی، منا یلہ کا سکندر، من تئی پت نہیں پل تر نئے کجا رسی۔ آئی ٹیما زندہ بیتینا وہ مرتگا۔ منا سکندر یلہ کا، مرتگا۔ ترا ما یلہ کنا؟ ترا یلہ کنا ما؟ یاد کن آ روچا کجا بے رحمی گونا تو منی پت کشتا۔ یاد کن! مرچی تئی موت ء روچے، مرچی من ترا ہما موت ء دیاں کہ ہر یک گنڈے، ہر یک سلیمانے دوبارہ سلطان بنگ ء کوشش مکن۔ اے بلو توکا کسی بھی چو کوشش مکن۔ سکندر، تو سکیں شومیں مردمے ئے، بدبخت، ترا من اینچو دات، تو زیرگ نزانت۔ منا قسم ہے، تو منا یلہ بکتینا، من ترا دراہیں زر داتگ اتاں، بلے نی من ترا یک کلدارے ہم ندیاں۔ نی من ترا ہما موتا کشاں کہ سکندر، کہ آ چد پیش من تئی پت کشتا۔ نی تئی ہیر نہ، بتچ۔ سلطان بتچ، من چاراں تو تیزترے یا تئی موت۔ سلطان، انچو کانتا ء بند کنگ، بند کنگ، آخر تئی کانتا ہمیشہ واسطہ بند۔